أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عثمان بن أبي العاص رضي الله تعالى عنه أنه شكا إلى رسول الله صلى الله عليه وسلم وجعا يجده في جسده دەيدۇ ئەمدى. ئوسمان ئەبىل ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بىز ئەمدى كىتابۇل جانائىزنىڭكى بىرىنچى باب، بابۇل ئىيادەتىل مەرىز ۋە ساۋابۇل مەرەزى. يەنى كېسەل ئادەمنى، كېسەل بولۇپ قالغان بولسا بىر ئادەم، ئۇنى يوقلاش ۋە كېسەل بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا ئاللا تائالا قانداق ئەجىر ساۋاب بېرىدۇ دېگەن. مانا بۇ شۇ پەسىلنى ئوقۇغانتۇق. شۇ پەسىلدىكى ھەدىسنىڭكى ئەمدى يېرىمى تۈنۈگۈنكى دەرسىمىزدە تۈگىدى. ئەمدى بۈگۈن شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسىنى داۋاملاشتۇرىمىز. بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى شۇ ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان شۇ ھەدىسلەرنى ئەمدى ئەكىرىمەن، قويىمەن دېگەنتى. يەنى شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز ئەمدى. يەنى شۇنىڭكى بىرىنچى پەسىلنىڭكى، بىرىنچى پەسىل ھەدىسلىرىنىڭكى داۋامى. ئوسمان ئەبىل ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئوسمان شىكايەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئاغرىقنىكى تاپىدۇ ئۇ ئادەم شۇ ئاغرىقنى ئۆزىنىڭ جەسىتىدە. ئۆزىنىڭكى بەدىنىدە تاپىدىغان بىر ئاغرىقنى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىدۇ؟ شىكايەت قىلىدۇ. يەنى ئۆزىنىڭكى بەدىنىدە بىر شىكايەت، بىر ئاغرىق باركەن. بۇ ئاغرىقنى مۇشۇنداق، مەن ئاغرىپ كېتىپ بارىدۇ، يا رەسۇلاللا، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن مۇشۇنداق نېمە قىلدى؟ شىكايەتچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. شىكايەت قىلغاندىن كېيىن، مانا بۇ كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ضع يدك على الذي يألم من جسدك وقل بسم الله ثلاثا وقل سبع مرات أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر دېدى. مۇشۇنداق دە دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن مانا قولۇڭنى سېنىڭكى بەدىنىڭدىن ئاغرىق تاپىدىغان جايغا، يەنى ئاغرىق بار جاينىڭكى ئۆزىگە سېنىڭ قولۇڭنىچۇ قوي. قويۇپ دېگىن، بىسمىللا دېگەن گەپنى ئۈچ قاتا دېگىن دەيدۇ. ۋە دېگىن، يەنە يەتتە قاتا تۆۋەنكى مانا بۇ دۇئانى ئۆزى نېمە قىلغىن، ئۇنىچۇ دېگىن. شۇنىڭ بىلەن ئۇ يەر نېمە قىلىپ كېتىدۇ؟ ساقىيىپ كېتىدۇ، دېدى. ئەمدى تۆۋەنكى دۇئا قاۋۇ، أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر دېگەن، مانا مۇشۇ سۆزلەرنى سەن مانا ئاشۇ يەرگە قولۇڭنى قويۇپ، مانا نېمە قىلغىن، شۇ چاغنىڭ ئۆزىدە قويۇپ، مۇشۇنى يەتتە قاتا ئوقۇساڭ، مانا ئۇ يەر ساقىيىپ كېتىدۇ، دېدى. مانا بۇ، أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر. مەن ئاللا تائالا بىلەن، ئاللا تائالانىڭكى ئىززىتى، ئاللا تائالانىڭ قۇدرىتى بىلەن مەن پانا تەلەپ قىلىمەنكى، يەنى بېقىنىمەنكى ئاللاغا، بىر نېمەسىنىڭ يامانلىقىدىنكى تاپىمەن. مەن بەدىنىمدە يا تاپقان شۇ نەرسىنىڭكى ئەڭ يامىنى ئاغرىق بار. شۇ ئاغرىقنىڭكى ساقلىنىشىدىن ئاللا تائالاغا نېمە قىلىمەن؟ بېقىنىمەن. ۋە ئۇھازىرۇ، ۋە ئۇنىڭدىن نېمە قىلىمەن؟ مەن تاپىمەن ۋە ئۇنىڭدىن قورقىمەن. يەنى ھەزەر ئەيلەيمەن. يەنى ئۇھازىرۇ دېگەن، يەنى ھەزەرە يەھزىرۇ دەيدۇ، ھەزەر دېگەن، يەنى ئېھتىيات قىلىپ قورقۇش، يەنى ئۇنىڭكى ئالدىنى ئېلىش دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن پائەلە يۇپائىلۇ بابىدىن چىقتى بۇ. ئەمدى بۇ پائەلە يۇپائىلۇ بابىدىن چىققان ئۇھازىرۇنىڭكى بولۇشى بۇ يەردە مۇبالىغە. يەنى بەك ھېلىقى ئېھتىيات قىلىمەن، بەك ھېلىقى ئۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ ھەزەر ئەيلەيمەن. مەن شۇ بەك ئاغرىقتىن بەك قورقىمەن دېمەكچى. مەن شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن، بەدىنىمدىكى ئاغرىق بولغان ئاشۇ ئەسكى نېمىلەر بار. مەن بۇنىڭدىن ئاللاغا بېقىنىمەنكى، ئاللا بۇنى مېنىڭ بەدىنىمدىن نېمە قىلىۋەتسۇن؟ مانا مۇشۇ يوق قىلىۋېتىشقا مەن ئاللاغا ئىلتىجا قىلىپ تەلەپچۇ قىلىمەن دېگەن، مانا مۇشۇ مەزمۇندىكى ئاشۇ ئەرەبچە گەپنىڭكى ئۆزىنى يەتتە قاتا شۇ ئاغرىق يەرگە قولۇڭنى قويۇپ، مۇشتاقچۇ دېگىن. شۇنىڭ بىلەن بىرلىكتە باشتا بىسمىللىنى قانچە دە؟ ئۈچ قاتارچۇ دە. دېسەڭ، مۇشۇنىڭ بىلەن ئۇ ئاغرىق يەرنىڭكى ئۆزى مانا كېتىپ قالىدۇ، دېدى. دېگەندىكىن بۇ ئوسمان ئەبۇل ئاس دېدىكى، دېگەندەك مەن شۇنداق قىلدىم، دەيدۇ. قىلسام، ئاللا تائالا مەندىكى بولغان ھېلىقى ئاغرىقنىڭكى ئۆزىنى كەتكۈزۈۋەتتىكى، ئۇ بەدىنىمدىكى ئاغرىق مانا توختاپ قالدى، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى يەنە بىر نېمە بار؟ تىببۇن نەبەۋى دەيدىغان. ئەمدى بۇ تىپ، يەنى داۋالاش، دوختۇرلۇق، بۇ ئىككى. بىرسى، مەسىلەن، ھازىرقى نېمىمىزنىڭكى ئۆزىدە ئۈچ دېسەكمۇ بولىدۇ. بىرسى ھازىرقى مۇشۇ تېبابەت، يەنى بىزنىڭكى مىللىي ئۇيغۇرلارنىڭكى ئەسلى ئاشۇ ئاتا-بوۋىدىن مىراس قىلىپ نەچچە مىڭ يىل، مانا شۇنىڭكى مىراس بولۇپ كېلىۋاتقان نېمە ئۇ؟ دوختۇرلۇق. يەنى تېبابەت دەيمىز، مۇشۇ دارىنىڭكى ئۆزىنى مۇشۇ ئوت ياش، مۇشۇ نەرسىدىن ياساپ، ئۇنىڭ تەجرىبىگە ئاساسەن ئۇنى شۇ داۋالايدىغان. يەنە بىرسى ئاندىن كېيىن غەرب، يەنى شىئە دوختۇرخانىسى، شىئە دەيمىز. يەنى ئۇ قاۋۇ ھازىرقى مۇشۇ دۇنيادا ئېقىۋاتقان، يەنى غەربنى ئاساس قىلغان، يەنى شۇ نېمە داۋالاشنىڭ ئۆزىنى ئۇ دەيمىز. يەنە بىرسى تىببۇن نەبەۋى دەيدىغان نېمە بار؟ بىر دوختۇرلۇق، يەنى داۋالاش ئۇسۇلى بار. بۇ تىببۇن نەبەۋى دېگەن، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ پەيغەمبەر بولۇش سۈپىتى بىلەن ئۆزى نېمە قىلغان؟ كىشىلەرنى مۇشۇنداق داۋالىغان، مانا مانداق قىل، مۇنداق قىل دەپ مۇشۇنداق قىلغان. بۇ نېمە بولىدۇ؟ تىببىن نەبەۋى بولىدۇ. ئەمدى ئاساسەن ھازىرقى كىشىلەرنىڭكى ئېڭىدا، ئەمدى مۇسۇلمانلارنىڭكى ئېڭىدا مۇشۇ غەرب ئەللىرىدىن ئىبارەت بولغان نېمىسىگە داۋالاش نېمىسى نېمە ئۇ ئاساس دەپ ھېسابلىنىدۇ. ھازىر دۇنيا شۇ ئېقىۋاتىدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن تېبابەت، يەنى مۇشۇ بىزدىكى مۇشۇ يەرلىك ئۆرپ-ئادەتتە ئارقىلىق چىققان نېمە ئۇ تېبابەت بار. بۇ مەسىلەن ھىندىستان، پاكىستان، ئۇنىڭدىن باشقا مانا بۇ غەربنىڭكى ھېلىقى مۇشۇ مەدەنىيەت، مۇشۇ نېمىلىرى مۇشۇ دۇنياغا تارقاشتىن بۇرۇن ئەسلى بۇ ئاشۇ تېبابەت ئاساس قىلاتتى. مەسىلەن، ئىبنى سىنا ۋە ئۇنىڭدىن باشقا مانا تارىختا ئۆتكەن ئەڭ چوڭ كاتتا نېمىلەر بار. مانا تېبابەت دوختۇرلار بارتى. بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن چىققان ھەر ئاشۇنداق دوختۇرلارچۇ بارتى. بۇنى ئاساس قىلاتتى. مانا بۇلار يېيىلىپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى ئىستىلاسى، مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنى بېسىۋېلىش، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى ئاسسىمىلياتسىيە قىلىش دېگەنلىدەك، ئۇلارنى ئۆزىگە مۇستەملىكە قىلىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنى ئاساس قىلغان. مانا ناھايىتى ھېلىقى گېپى چىرايلىق. مەسىلەن، كەشىپ قىلدۇق، ئۇ يەرگە ياخشىلىقنى ئەكەلدۇق، دېموكراتىيەنى ئەكەلدۇق دەپ، ئۇنىڭكى ئەسلى مەقسىتى ئۇنى نېمە قىلىش، ئۇنى ئۇ يەرنى مۇستەملىكە قىلىش. مانا بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن، بۇ ئاندىن كېيىن شۇ يەرلىك ئۆزى نەچچە مىڭ يىلدىن ياقى تەجرىبىگە ئاساسەن قىلىۋاتقان ئاشۇ دوختۇرنىڭ ئۆزىنى سەت كۆرسىتىپ، ئۆزىنىڭكى ئادەسىنى ئوتتۇرىغىچۇ چىقاردى. ھازىر دۇنيا شۇنچە بولۇۋاتىدۇ. ئەمدى ئەمەلىيەتتىمۇ بىزنىڭ تېبابەتنىڭكى نېمىسى، ھېلىقى ھازىرقى ماۋۇ غەرب تېبابەتنىڭ نېمىسى ئىنچىكە ئەمەس. ئەمدى ئىنچىكە ئەمەس، بەزى ھېلىقى نېمىلىرىنىڭكى ئۆزىدە سەل يۈزەكە بولىدۇ. ھەم بۇ غەربنىڭكى نېمىسىنىڭكى ئۆزى بىر قەدەر ئىتتىك نېمە بولىدۇ، ئۇ بىۋاسىتە نېمە قىلغاندىكىن ھەم ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق بولغاندىكىن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تىببىن نەبەۋىدىن ئىبارەت بولغان، يەنى پەيغەمبەرلىككە ئاساسەن بولغان داۋالاش. بۇ داۋالاشنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى يولى بىلەن ئېلىپ بارغان. بىرسى مۇشۇ ئۆسۈملۈكلەرنىڭكى مۇشۇ خۇسۇسىيەتلىرىنى دېيىش ئارقىلىق قايسى كېسەلگە پايدا قىلىدىغانلىقىنى دېيىش ئارقىلىق نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ داۋالاشقا نېمە قىلغان كىشىلەرنى ئۈندىگەن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى پەيغەمبەرلىك بولۇش سۈپىتى بىلەن، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى ئۇ ئاللا تائالا بىلدۈرگەن، مانا غەيبىي نەرسىلەرنىڭكى ئۆزىنى بىلگەندەك، شۇنىڭدەك ئاللا تائالا ياراتقان ھەر بىر مەخلۇقات، ھەر بىر ئۆسۈملۈكنىڭ ئىچىدە نېمە بارلىقىنى، نېمىگە پايدا قىلىدىغانلىقىنى نېمە قىلغان، ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەم ئۇقتۇرغان، ھەم ئۆزىچۇ ئاللانىڭكى ئىلھامى بىلەنچۇ ئۇنىچۇ بىلگەن. بىلگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى رىۋايەت قىلغان بەزى ھەدىسلەرنىڭكى مانا شۇ ئوت ياش نېمىسىدە، مەسىلەن، سىيادان دەيمىز، ئۇدى ھىندى دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە دارىچۇ نېمىلەر بار. مانا بۇنى ئاساس قىلىپچۇ قىلىدىغان نېمە ئۇ؟ تېبابەت، يەنى داۋالاش. ئەمدى بىز بۇنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېبابەت نېمىسىگە ئاساسەن ئوخشايدۇ. يەنە بىرسى، ئۆزى پەيغەمبەرلىك بولغان سەۋەبى بىلەن، مانا ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، ھەر نەرسىنىڭ خۇسۇسىيىتى، مانا، ھەر نەرسىنىڭ خۇسۇسىيىتىنى ھەم بىلىدۇ، ئۇنىڭدىن باشقا، مانا ئۆزى پەيغەمبەر بولۇش سەۋەبى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى نېمە دېسە، قانداق بىر نەرسە دەپ ئوقۇپ، ئۇنىڭغا سۈپلەپ، شۇ مانچە قېتىم، ئانچە قېتىم ئوقۇسا دېدى ئەمدى. دېگەن بولغاندىكىن، ئەينەن شۇنى ئوقۇپ، ئاشۇنداق قىلسا، بۇنىڭغا داۋالىنىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. بۇ نېمە؟ ئۇ تىببىن نەبەۋىينىڭكى بىر نېمە ئۇ قىسمى. بىز ئەمدى شۇنىڭغا ئاساسەن، بىز مۇسۇلمانلار، يەنى بۇنى ئاساسەن، يەنى دىنىي ئېتىقادى كۈچلۈك، مانا دىيانەتلىك، مۇتتەقى، سالىھ ئادەملەر بۇنىچۇ ئاساس قىلىدۇ. بۇنى ئاساس قىلغان بولغاندىكىن، بۇ ئارقىلىق ما ئانىڭدىن كېيىن كىشىلەرنىڭكى ساقايغانلىقىچۇ بار ئەمدى. ئەگەر بۇ قىلىش ئارقىلىق خەلقلەرنى، كىشىلەرنىڭكى ساقايمىغان بولسا، بۇ كۈنىمىزگىچە راۋاج بۇنداق بىر كىتابتا يېزىلىپچۇ كەلمەيتتى. ئانداق بولغاندىكىن بىزمۇ ئەگەر مۇشۇنى بىلسەك، مانا مۇشۇ بويىچە ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىستە مانا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە قىلساق، بىزنىڭكى كېسىلىمىزمۇ جەزمەن نېمە قىلىدۇ؟ ساقىيدۇ. ئۇنىڭدا نېمە يوق؟ گەپچۇ يوق. ئەمدى چۈنكى نېمىشقا دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى، مۇشۇنداق ئاغرىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئۆزىنىڭكى بەدىنى ياكى تۇغقانلىرى ياكى باشقا ئادەملەرنىڭكى ئاشۇنداق بەدەنلىرى ئاغرىپ، ئۇ يەر بۇ يەرنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇئەۋۋەزەتەين، مۇئەۋۋەزەت ئوقۇش ۋە ئۇنىڭدىن باشقا ئايەتۇل كۇرسى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇڭلار دېيىش ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئۆزى قۇرئاندىن بولمىغان باشقا سۆزنى دېيىش ئارقىلىق ئۇنى نېمە قىلدى؟ شىپا بولدى دەپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاللا تائالاغا ئىلتىجا قىلىپ مۇشۇنداق دېيىش. چۈنكى مۇشۇ ئاغرىق ۋە ئۇنىڭدىن باشقا ساقىيىش، كېسەل بولۇش، ئاغرىپ كېتىش، راھەتلىنىش دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭكى ھەممىسىنى ئاللا نېمە قىلغان؟ ئۇ ياراتقان. ئانداق بولغاندىكىن بىز رەسمىي ئىمانىمىز بىلەن، ئىشەنچىمىز بىلەن، مانا ئۇ كېسەل، ئۇ نەرسىنىڭكى ئىگىسى ئاللا. مانا رەسمىي بىز ئۆزىمىزنىڭ ئىشەنچىسى بىلەن رەسمىي دۇئا قىلىپ ئاللاغا ئىلتىجا قىلساق، مانا ئىگىسى ئاشۇ زات بولغاندىن كېيىن ئۇنىچۇ توختىتىشى ھەم ساقىيىشىچۇ مۇمكىن. ھەم نېمە قىلدى؟ ساقايتىدۇ ئەمدى. ۋە ئەبى سەئىدىل خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلدى. بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، يا مۇھەممەد، ئەشتەكەيتە. ئەسلى ئەشتەكەيتە دېگەن گەپ بىر ھەرپ ئىستىپھام، ھەمزە بۇ يەردە نېمە چۈشۈپ كەتكەن. ئايا سەن شىكايەت قىلامسەن؟ يەنى ئاغرىپ قالدىڭمۇ؟ بىر يېرىڭ ئاغرامدۇ؟ دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھە، مېنىڭ بىر يېرىم ئاغرىيدۇ، دېدى. دېگەندىكى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكى، بىسمىللاھى ئەرقىك مىن كۇللى شەيئىن يۇزىك، مىن شەررى كۇللى نەپسىن ئەۋ ئەينى ھاسىدىن، ئاللاھۇ يەشفىك، بىسمىللاھى ئەرقىك دېگەن مۇشۇ گەپنى شۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، يەنى دەپ، يەنى مۇشۇنداق دېدى، دېدى. دېگەندىن كېيىن مانا مۇشۇنى ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئاغرىغان يېرىگە، مانا باشقا ھەدىسلەرگە ئاساسەن سۈرتەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ سىلاپ مۇشۇنداق قىلغان بولۇشىچۇ مۇمكىن. ما رىۋايەتتە ئېنىق يوق، ئەمما باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ئوقۇپ، سۈرتەپ، ئاشۇنداق سىلاپ، ئاشۇنداق قىلدى. بولۇپمۇ، مانا سۈرتىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئاشۇ تۈكۈرۈك، مانا تۈكۈرۈكنىڭكى رەسمىي نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى تەسىرى بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈنۈگۈنكى ئوقۇغان ھەدىسىدە ئەنە تۇپراقنى ئېلىپ، ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇبارەك تۈكىنى ئۇنىڭغا يۆلەپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمگە نېمە قىلغان؟ ئۇ ئادەمگە ئاشۇنداق سىلىغان، شۇنىڭ بىلەن نېمە قىلىپ كەتكەن؟ ئۇ ساقىيىپچۇ كەتكەن. مانا بۇ ئىشچۇ بار. ئەسلى تۈكۈرۈكنىڭكى ئاجايىپ مۆجىز خاراكتېرلىك ئاشۇنداق نەرسىچۇ بار. ئەمدى بۇ يەردە سۈرت دېيىشنىڭكى ئۆزى، مۇشۇ نەرسىنى ئوقۇشنىڭكى ئۆزى يەنە بىر تەرەپ، مۇشۇ دىنىي تەرەپنى ئاساس قىلغان، مۇشۇ ھەدىسنىڭكى سەھىھ تەرىپىنى ئاساس قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا. ئەمما بۇنىڭ بىلەن قالماي، بەزى يەرنىڭكى ئۆزىدە خۇراپىي، دىنىمىزدە ھېچقانداق بىر شۇ يوق، يا قۇرئاندا ئۇنداق بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئايەت ئوقۇڭ دېگەن يوق، يا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سەھىھ ھەدىسىدە بۇنداق بىر نەرسە دېگەن، بۇنداق بىر ئىشمۇ يوق. مۇشۇنداق بىر نەرسىنى بۇ ئاشۇنداق ئوقۇتىمەن، ساقايتىمەن دەپ، بۇنىڭكى نېمە دېگەنلىكىنى ئۇقۇۋالمايدىغان مۇشۇنداق رايونلىرىمىزدا، ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق خۇراپىي، دىننىڭ ھېچقانداق بىر ئەسلى يوق بىر نەرسىنىچۇ، ئۇنىچۇ قىلىدۇ. بۇ نېمە؟ ئۇ خاتا. بۇ نېمە؟ ئۇ ئەپسۇن، ئەپسۇن دەيمىز. مەسىلەن، خاتا ئىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنى مۇشۇ ئوقۇش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كۆرسەتكەن ئاشۇ تەلىماتقا ئاساسەن قىلساق، ئۇ چاغ ئۆزى توغرا بولىدۇ. ئەمما ئۇنى قىلماي، باشقا بىر نەرسىنى دېيىشقا ھوتو-ھوتو-ھوتو قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە دېگەنلىكى، ئۇ گەپنىڭكى مەزمۇنى ھېچكىم ئۇقمايدىغان، يا ئۇ قايسى تىل، ئۇنى ئۇقماي، ئاشۇنداق مانا قارا كىتاب، مۇشۇنداق خۇراپىي، مۇشۇنداق ئەپسۇن ئوقۇيدىغان، ئاشۇنداق دەججال، جەدداللار بار ئەمدى. بۇ نېمە ئۇ؟ قارا كىتابلار. قارا كىتاب داخان دەيمىز، ئەنە، داخان دەيمىز، باخشى دەيمىز. مانا بۇنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەدىستە كۆرسەتكەن مۇشۇ تەلىماتقا ئاساسەن، مانا مۇنداق قىلىڭ، ئانداق قىلىڭ، مۇنداق، مۇنداق دېسە، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قىلساقچۇ بولىدۇ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ماددىي تەرەپتىن ھېلىقى تەداۋۇ، سىلەر نېمە قىلىپ قالساڭلار، ئاغرىپ قالساڭ داۋالىنىڭلار دېگەن. داۋالىنىڭلار دەپ، بۇ داۋالىنىشنى بۇيرۇغان. داۋالىنىشنىڭكى ئۆزىدە رەسمىي بىز ياشاۋاتقان شۇ ماددىي دۇنيادىكى شۇ ماددىدىن ھاسىل بولغان، مەسىلەن، ئوت-گىياھ، مانا مېۋە-چېۋە دېگەندەك مۇنداق بىر نەرسىنى يېيىش ئارقىلىق داۋالانساق، ئۇ نېمە؟ ئۇ توغرا، ئۇ رەسمىيچۇ بولىدۇ. ئەمما ئۇ داخاننىڭكى، ئۇ قارا كىتابنىڭكى، ئۇ باخشى، ئۇ ھېلىقى ئەپسۇنلەيدىغان ئۇنداق ئادەمنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزى تۈپتىن نېمە؟ ئۇ خاتا. ئۇچۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىسمىللاھى ئەرقىك. مەن ئاللانىڭكى ئىسمى بىلەن، مەن ئاللانىڭ ئىسمى بىلەن ھازىر مەن باشلاپ مۇشۇ ئىشنى قىلىمەن. قاندىكى مەن ئەرقىك، سېنى مەن ساڭا نېمە قىلىمەن؟ رۇقۇي ئوقۇيمەن. يەنى بىر رۇقۇي. يەنى ئۇنى كېسىلىڭنى ساقايتىدىغان ۋە ئۇنى قوغدايدىغان سېنى. مۇشۇنداق نەرسىنى سۈھ دەپچۇ ئوقۇيمەن. يەنى ساقلاشنى ساقلاپ، سېنى مەن ساقلاپ مۇشۇنداق قىلىمەن. ھەر قانداق بىر يامان نەرسىدىكى ئۇ ساڭا نېمە قىلىدۇ؟ ئازار بېرىدۇ. ئازار بېرىدىغان ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىدىن ساڭا مەن سۈھ دەپ سەن نېمە قىلىمەن؟ ئاشۇنداقچۇ ئوقۇيمەن. يەنە ھەر قانداق بىر نەپسىنىڭكى يامانلىقىدىن. ھەر قانداق يامان نەپس ياكى ھەسەت قىلغۇچىنىڭكى ھەر قانداق كۆزىدىن نېمە قىلىمەن؟ ساڭا مەن شۇ ئەپسۇن، يەنى سۈھ دەپ رۇقۇيچۇ ئوقۇيمەن دەيدۇ ئەمدى. رۇقۇيچۇ قىلىمەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەر قانداق نەپسىنىڭكى يامانلىقىدىن. بۇ نەپس ئەسلىدە ئىنساننىڭكى نەپسى ئاشۇنداق ھەر خىل نەپس بولۇپ، مەسىلەن، نەپسى مەلىكىي، نەپسى شەيتانىي، نەپسى شەھۋانىي دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، شەيتانىي نەپسچۇ بار. بۇ نەپسنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ئاشۇنداق بىر نېمە بولۇپ قالسا، ئۇ ئادەملەرگە نېمە قىلىدۇ؟ تەسىرچۇ قىلىدۇ. ياكى ھەر قانداق ھەسەت قىلغۇچىنىڭكى كۆزىدىن. مانا بۇ ھەسەت قىلغۇچىنىڭكى ئۆزى، بۇ ھەسەت قىلىپ بىر ئادەم ياكى گۈزەل، چىرايلىق ياكى بەك ئالىم ياكى باي، يەنى دېمەك ئۆزىدىن، يەنى ھەسەت قىلغۇچىنىڭكى ئۆزىدىن بىر قانچە مەرتىبە يۇقىرى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم كۆرەلمەي، كۆرەلمىدى دېگەن گەپ، ما ئىچىدىكى ھېلىقى ئوت، چىدىماسلىق دېگەن ئاشۇ نەرسە بۇ ئادەمنىڭكى روھىي دۇنياسىغا يىغىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئوت بولۇپ، ئوت بولۇش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى كۆزىگە، كۆزىدىن ئاندىن كېيىن كۆزگە ئادەم قارىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن يەنە بىر ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئۇ تەسىر قىلىدۇ. ئەمدى بۇ تەسىر قىلمايدۇ دېيىشكىچۇ بولمايدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ مۇئمىننىڭكى قارىشى نېمە؟ ھەق دېگەن. كۆز تېگىدىغان ئىشچۇ بار. بۇ نېمە ئۇ ھەق؟ ھازىرقى ماۋۇ، ما دۇنيادىكى ھازىر مۇشۇ ماتېرىيالىزم، ئاتېئىست دەيدىغانلارنىڭكى ئۆزى دىنسىزلار بۇنىڭغا ئىشەنمەيدۇ. ئەمما جەزمەن بىر ئادەمنىڭكى كۆزىنىڭكى قارىشى بىلەن شۇ ئىككىنچى ئادەم كىمگە قارىغان بولسا، شۇ ئادەمگە جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇ تەسىر قىلىدۇ. بۇ كۆز تەگدى دەيمىز. يەنى ھەسەت قىلغۇچىنىڭكى ئۆزى مۇشۇ يامان مەقسەتتە بولغان كۆزىنىڭكى ئاشۇ تەسىرىدىن نۇرنىڭكى ئىككىنچى ئادەمگە تەسىر قىلىپ، بۇ ئارقىلىق ئۇ ئادەمگە زەرەر قىلىپ قويىدىغان گەپ. ھەم ماددىي، ھەم بەدىنىي، ھەم مالىي تەرەپتىن. بۇنى مەن نېمە قىلىمەن؟ سېنى مەنچۇ، مەن رۇقۇيچۇ قىلىمەن. مەن ئاللا ساڭا نېمە قىلىدۇ؟ شىپا بېرىدۇ. مەن ئاللانىڭكى ئىسمى بىلەن مەن ساڭىچۇ نېمە قىلىمەن؟ رۇقۇي قىلىمەنكى، يەنى ساڭا مەن رۇقۇي ئوقۇپ، يەنى سۈھ دەپ، مەن مۇشۇنداق ئايەت، ھەدىسلارنى ياكى ئايەتلەرنى ئوقۇش ئارقىلىق مەن مۇشۇنداق قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسى دېگەندەك، ھەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا مۇشۇنداق، مانا شەرئىي تەرەپتە توغرا بولغان بىر رۇقيىنى قىلىشقا، يەنى سۈھتەپ ئاشۇنداق ئايەتنى ۋە ئۇنىڭدىن باشقا زىكىر تەسبىھنى ئوقۇپ، سۈھتەپ ئاش بەدەننى سىلاپ ياكى تۈكۈرۈكنى نېمە قىلىپ ياكى سۈھتەپ مۇشۇنداق ئوقۇشنى نېمە قىلغان، تەلىم بەرگەن. بۇ نېمە ئۇ ئاساسچۇ بار ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پانا تەلەپ قىلدى، مانا، ھەسەن ۋە ھۈسەينگە. بۇنى بۇ ئىستىئاز، يەنى يۇئەۋۋىزۇ دېگەن، يەنى يەئۇزۇ دېسەكمۇ بولىدۇ. ئەسلى ئازا يەئۇزۇ بېقىنىدىغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەسەن بىلەن ھۈسەيننى مانا بۇ ئۆزى ئاللا تائالاغا بېقىندۇرۇپ، مانا ئاللاغا تاپشۇرۇپ دېگەن گەپ. يامان ئىشتىن ساقلاشقا ئاللاغا نېمە قىلدى؟ تاپشۇرىدىغان. يەنى ئۇنىڭغا مۇشۇنداق بېقىنىدىغان، مۇشۇنداق يالۋۇرىدىغان ئىشلارنى شۇ قىلىتتى. قىلىپ دەيتتىكى، ئۇئىزۇكۇمۇللا، ئۇئىزۇكۇما بىكەلىماتىللاھى تاممەتى مىن كۇللى شەيتانىن ۋە ھاممەتىن ۋە مىن كۇللى ئەينىن لاممەتىن دەپچۇ، مۇشۇنىچۇ دەيتتى مانا. مانا شۇ پانا تەلەپ قىلغىنىچۇ شۇ. يەنى مەن بېقىنىمەن، يەنى پانا تەلەپ قىلىمەن سىلى ئىككىڭلىگە. نېمە بىلەن؟ يامان ئىش، يامان ھەرىكەت، ئاشتا كۆز تېگىپ كېتىش، ئاشتا ئىشتىن نېمە بىلەن دېسە، ئاللا تائالانىڭكى سۆزلىرى بىلەنكى كامىل، مۇكەممەل بولغان ئاللانىڭ سۆزلىرى بىلەن. كەلىمات دېگەن كەلىمەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. كەلىمەتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى بىر دانە سۆز دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى ئەنە بىز ئاشۇ نەھۋىيدە ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى مەنانىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئىستىلاھتىكى يا لۇغەت مەنىسىدىكى ئەمەس. بۇ ھازىر ئومۇمىي جەھەتتىن ئىشلىتىلىۋاتقان نېمە ئۇ؟ كالام مەنىسىدىكى نېمە ئۇ؟ كەلىمە. ئۇنداق بولغاندىكىن، مەن سىلى ئىككىڭلارنى ئاللا تائالانىڭكى كامىل، مۇكەممەل، ئەڭ توغرا بولغان مانا نېمىلىرى بار؟ ئاللانىڭكى سۆزلىرى بار. مەن شۇ سۆزلەرنىڭكى ۋاسىتىسى بىلەن، ئاشۇ سۆزلەرنىڭكى مانا ياردىمى بىلەن سىلى ئىككىڭلارنى مانا يامان كۆز، يامان ئىشنىڭكى سىلىگە تېگىپ كېتىشىدىن ئاللاغا مەن نېمە قىلىمەن؟ بېقىنىمەن دېگەن گەپ. ئەمدى ئاللانىڭ كامىل، مۇكەممەل سۆزى قاۋۇ، سۆزلىرى قاۋۇ. مانا ئاللا تائالانىڭكى مانا 99 ئىسىملىرى، يەنى ئەسمائۇل ھۇسنا بۇ. يەنە بىر رىۋايەتتە دەيدۇ، يەنە بىر بەزى ئۆلىمالىرىمىز، يەنى قۇرئانى كەرىم. مانا قۇرئانى كەرىم مانا ئاللانىڭكى سۆزىدىكى ئەڭ كامىل، مۇكەممەل بولغان نېمە ئۇ؟ سۆز. بۇ، بۇنىڭدىن باشقا ھېچقانداق سۆز نېمە ئەمەس، مۇشۇ يەر شارىدا كامىل، مۇكەممەل ئەمەس. بۇ ئىنسانلارنىڭكى ھېچقانداق بىر تەرەپنى قامدىغان بىلەن يەنە بىر تەرەپ نېمە قىلالمايدۇ؟ قامدىيالمايدۇ. ھەر قانداق رومان بولسۇن ياكى ئەدەبىيات، شېئىر بولسۇن ياكى باشقا بىر تارىخىي ئەھۋاللار بولسۇن، ئەمما قۇرئانى كەرىم ھەممە تەرەپتە كامىل، مۇكەممەل بولۇپ، بۇنىڭ ئىچىدە ھېچقانداق بىر كەمتۈكچۇ يوق. مانا مۇشۇ، مانا خۇسۇس قىلغان قۇرئان بىلەن يا ئەسمائۇل ھۇسنا، يەنى ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى بىلەن مەن سېنى نېمە قىلىمەن؟ مانا، مۇشۇنداق بېقىنىمەن. نېمە دېسە، ھەر قانداق شەيتاننىڭ، ھەر قانداق شەيتاننىڭكى يامانلىقىدىن ئاللانىڭكى كامىل، مۇكەممەل بولغان مۇشۇ سۆزى ياكى ئىسىملىرى، سۈپەتلىرى بىلەن سىلى ئىككىڭلىگە مەن نېمە قىلىمەن؟ مۇشۇنداق مانا پانا تەلەپ قىلىمەن ئاللادىن. يەنى ھەر قانداق شەيتاندىن. يەنى شەيتاننىڭكى ھەر قاندىقى. مانا شەيتان دېگەن ئەسلى بىر بولىدۇ، ئەمما شەيتاننىڭكى، ھېلىقى ئىبلىسنىڭ بالىلىرى بولغاندىكىن، شەيتاننىڭكى تۈرلىرى ناھايىتى جىق. مانا بۇ ھەر بىر ئىشقا مەسئۇل بولغان، يەنى ھەر بىر ئىشنى شۇ ئىنسانلارنى ئازدۇرىدىغان، مەسىلەن، زىنا قىلدۇرۇشقا، ئوغرىلىق قىلدۇرۇشقا، مۇشۇنداق يالغان گەپ قىلىشتۇرۇشقا، مۇشۇنداق گەپ توشۇشقا، ئىتتىپاقسىزلىق قىلىشقا، مۇئمىنلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە ئاداۋەت تۇغدۇرۇشقا، ئەر بولغان بولسا ئاياللارغا مېھرىبانلىق قىلماسلىق، ئاياللار بولسا ئەرگە بويسۇنماسلىق دېگەندەك ھەر بىر ئىشقا نەچچە مىڭلىغان نېمە بار؟ بۇ شەيتانچۇ بار، بۇنىڭغا مەسئۇل. يەنى بۇنىڭكى، يەنى ھەر قانداق شەيتان دېگىنى شۇ، شۇ. يەنە بىرسى ئاندىكىن ۋە ھاممەتىن دەيدۇ ئەمدى. ئەمدى ھاممەتىن دېگەن ھەر قانداق شەيتاندىن، يەنى بۇ مەنىۋى تەرەپتىن بولغان، روھىي تەرەپتىن بولغان، مۇشۇنداق تەرىپىدىن مەن پانا تەلەپ قىلىمەن دېگەن گەپ. ۋە ھەممىتىنكى ھەر قانداق مۇشۇ زەھەرلىك، مانا ماددىي نېمىدىن، ھايۋاندىن، يەنى، دېگەن گەپ. بۇنىدىن نېمە قىلىمەن؟ ئۇنى پانا تەلەپ قىلىمەنكى، مەسىلەن، نېمە؟ قۇرت-قوڭغۇز، مەسىلەن، ئېشەك ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىكى ئۆزى بۇ ئىنسانلارنى نېمە قىلىدۇ؟ ئۇنى چاقىدۇ. چېقىش ئارقىلىق ئىنسانلارنى نېمە قىلىپ قويىدۇ؟ ئاشۇنداق، پالەچ قىلىپ قويىدۇ، يا ئۆلتۈرۈپ قويىدۇ، يا بىر ئىش قىلىپ قويىدۇ. قىلىپ قويغاندىكى بۇ ھاممەتى دېگەن بۇ. ئەسلى ھاممەتى دېگەن بۇنىڭكى مۇپرىدى ھاممەتى، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ھاۋام. مانا ھاۋام دېگەن بۇ، يەنى بۇ نەرسىنىڭكى ئۆزى بىر ھاشارات ئەسلى ئىككى. بىر ھاشارات بار، ئۇ ئىنسانغا زىيان يەتكۈزىدۇ، ئەمما ئۇ زىيىنى ئىنسانغا ئانچە بەك چوڭ ئۆلتۈرمەيدۇ. بۇ نېمە؟ مەسىلەن، پاشا، چىمەلە دېگەندەك بۇنداق نەرسە ئەمدى. بۇ ھامما دەيدۇ. يەنە بىر ھايۋان بار، بۇنىڭكى زەھەر. ئاساس نېمە قىلىدۇ؟ مەسىلەن، يىلان، چىيان، دېگەندەك. بۇ نېمە ئۇ؟ ئۇنى، ھاممە، ئۇنىمۇ ھامما دېسىمۇ، لېكىن ئۇ ساممە دەپچۇ زەھەرلىك ھايۋان دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن ھەر قانداق مۇشۇ ئىنسانلارغا زىيان يەتكۈزىدىغان ئاشۇنداق ھاشاراتلارنىڭكى ئۆزىدىن مەن سېنى نېمە قىلىمەن؟ مەن سېنىچۇ، مانا بۇنىڭدىن مەن ئاشۇ ئاللانىڭ كەلىمىسى بىلەن سېنى مەن ئاللاغىچۇ بېقىنىمەن. يەنە ھەر قانداق بىر كۆزنىڭكى لام ئىدى. يەنە ھەر قانداق بىر كۆز. مانا كۆزنىڭكى ئۇ لاممەتۇن. ئەسلى لاممەتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ لاممەتۇن دېگەن گەپ چۈشتى دېگەن گەپ، ئىلمام. يەنى ئۇنىڭغا ئاسپاس، يەنى ھەرىكەت قىلدۇرۇپ، ئۇنىڭغا ۋەسۋەسە قىلدۇرۇپ، كۆڭلىگە مۇشۇنداق يامان ئىشنى قىلدۇردى دېگەن گەپ، لەمەم. يەنى ئەلەممە يۇلىمۇ ئىلمام دەيدۇ. بۇ نېمە؟ ئاشۇ ھېلىقى ئىنسان، يەنە بىر ئىنساننىڭكى ئۆزىگە، قەلبىگە ئاشۇنداق، يەنى روھىي نېمە تەرەپتىن ئۇنىڭغا زەھەرلەيدىغان ئاشۇنداق بىر نەرسىنى نېمە دەيدۇ؟ ئۇ ئىلمام دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق بىر كۆزنىڭكى، بۇ كۆزنىڭكى ئۆزى، مانا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ھەر قانداق بىر كۆزنىڭكى ئۇ لام ئىدىكى، ئۇ لام نېمە؟ يەنى ئاشۇنداق يامانلىقنى يىغقان. مانا ئادەمنىڭكى كۆز ئارقىلىق ئىنسانغا مۇشۇ زەرەر يەتكۈزىدىغان كۆز تېگىپ كېتىش، مانا قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق، قىلىدىغان ھەر قانداق كۆزنىڭكى ئۆزىدىن مەن نېمە قىلىمەن؟ سەندىنچۇ، پاناچۇ تەلەپ قىلىمەن ئاللاغا. مانا بۇ ساقلاپ قېلىشتىن ئاللاغا مەن بېقىنىمەن دېگەن، مانا مۇشۇ گەپنىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىزمۇ بالىلىرىمىزنى، مانا بىزمۇ بالىلىرىمىزنى مۇشۇ تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ چوڭ بولغانغا قەدەر، مانا مۇشۇنى ئوقۇساق، بالىمىزنىڭكى ئىنشائاللا ئاشۇنداق يىغلايدىغان، ئاشۇنداق بىر يەرسى ئاغرىپ قالىدىغان، بىر نەرسە چېقىۋالىدىغان، يا ئۇنداق مۇنداق بولىدىغان ئىشلاردىن نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپچۇ قالىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى نەۋرىسى بولغان ھەسەن بىلەن ھۈسەينگىچۇ مۇشۇنداقچۇ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇچۇ مۇشۇنىچۇ قىلىشىمىز كېرەك. مانا مۇشۇنى ئەينەن ئوقۇپ، بالىلىرىمىزغا ئاشۇنداق سۈت دەپ بەرسەك، ھەر كۈندە دېگۈدەك مۇشۇنداق ئوقۇساق، ئىنشائاللا ئۇ بالىمىزنىڭ ئۆزى. مانا ئەمدى شەيتان دېدى. مانا شەيتاننىڭ ئازدۇرۇشى. ئۇ بالىنىڭكى ئۆزىگە چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە شەيتان ئازدۇرىدىغان، ئۇنداق بىر نەرسە بولماي، سالىھ، مۇتتەقى، ئاتا-ئانىسىغا ۋاپادار، مانا ھەقنى بىلىدىغان، ھەقىقىي تەقۋا، نېمە، ئالىم، ئاللامە، مۇجاھىدلارنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ. مانا بۇ، مانا مۇشۇنى ئوقۇشچۇ كېرەك. شۇنىڭدەك، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق، شۇ، يەنە بىر نەرسە چاقىدىغان، ئىنسانلارنى چېقىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، مۇنداق قىلغان ئۇ نەرسىدىنمۇ. ھە، شۇنىڭدەك ھەر قانداق خەقنىڭكى كۆزىدىن ئىبارەت بولغان كۆز تېگىپ كېتىدۇ. كۆز تېگىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزىدىنمۇ نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپ قالىدۇ. مانا مۇشۇنى ئوقۇساقچۇ بولىدۇ مانا. ۋە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سىلى ئىككىڭنىڭ ئاتىسى بېرىتتى. مانا يۇقىرىقى ئاش كەلىمە بىلەن نېمە قىلدى؟ مانا پاناھچۇ تەلەپ قىلدى. مانا تەلەپ قىلدىكى، سىلى ئىككىڭنىڭ دادىسى كىم ئۇ؟ مانا ئىسمائىل ۋە ئىسھاق. مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى زادى شۇ مەككىنىڭكى ئاشۇ قۇرەيش قەبىلىسىنىڭكى ئاشۇ بوۋىسى، يەنى باش بوۋىسى ئىكەنلىكى ھەممىسىگىچۇ مەلۇم. ئەمما ئىسھاق ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىنىسى بولغاندىكىن، بىر تەرەپتىن ئىنى بولغان ئادەمنىڭكى ئۆزىمۇ شۇ ھېلىقى ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى بولىدۇ؟ دادا بولىدۇ، يەنى بىر تەرەپتىن. شۇ بۇ يەردە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاتاڭلار دېگىنى شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى ۋە مىسابىنىڭكى نۇسخىلىرىنىڭ كۆپىنچىسىدە بىھانىڭكى ئورنىدا بىھا ما بار دەيدۇ. مانا تەسنىيە لەپزىگە بىنائەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىككى. أعيذكما بكلمات الله التامة من كل شيطان وهامة بۇ كەلىمە. ومن كل عين لامة بۇ ئىككى كەلىمە ئەمدى ئىككى ئەتىپ بولغاندىكىن. ما يەردە ئەمدى بىھا دەپ قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىرى بولىدۇ. بىھىما دەپ مەسابىھ نۇسخىلىرىنىڭكى كۆپىنچىسىدە مانا بىھما بار دەيدۇ. ئۇمۇچۇ توغرا. ئەمدى بۇ يەردە ئىككىيلەنگە بىكۇما دەپتۇ. ئەگەر ئۇ بالىنىڭكى ئۆزى مانا ئوغۇل بالا بولغان بولسا، بىر بولغان بولسا بىكە دەيمىز. قىز بالا بولغان بولسا نېمە دەيمىز؟ ئۇ يەرگە بىكى دەيمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن يۇرىدىللاھۇ بىھى خەيرەن يۇسەب مىنھۇ. ياكى يۇسەب دەپ مەجھۇل ئوقۇساقمۇ بولىدۇ، ياكى بولمايدۇ، ئۇنى يۇسىب دەپ مەلۇم ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئاللا تائالا بىر كىشىگە مانا ياخشىلىقنى ئىرادە قىلسا، يەنى ياخشىلىقنى ئىرادە قىلىپ، يەنى ياخشى قاۋۇل، ئۇ ئادەمگە نىسبەتەن ياخشى بولغان نەرسىنىڭكى ئۆزى گۇناھدىن خالىي بولۇپ، مانا جەننەتكە كىرىش. مانا ئەڭ ياخشى ئىش شۇ، مۇشۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن. مانا ئاللا تائالا شۇ بىر ئادەمنى گۇناھدىن پاكلاپ، بۇ ئادەمنى جەننەتكە ئەكىرىشنى ئىرادە قىلسا، مانا نېمە قىلىدۇ؟ يۇسىب مىنھۇ. يەتكۈزىدۇ ئاللا تائالا شۇ ئادەمگە مۇسىبەت نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. يەنى مۇسىبەت يەتكۈزىدۇ. مۇشۇنداق ئاغرىقچان بولىدۇ، ئاغرىيدىغان، كېسەل بولۇپ قالىدىغان، مۇشۇنداق جاپا مۇشەققەت، مۇشۇنداق ۋەيرانى، ۋەتەنسىزلىك، خارلىق، مۇشۇنداق ئىشنى مانا ئۇ كىشىگە نېمە قىلىدۇ؟ ئاللا يەتكۈزىدۇ. ياكى بولمايدۇ، يۇسەب مىنھۇ دېگەن يەتكۈزۈلىدۇ، مۇسىبەت يەتكۈزۈلىدۇ. مانا شۇ كىشىگە شۇ ئاللادىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مىنھۇنىڭكى زېمىرى ئاللاغا يانىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ كىشى ياخشى كۆرگەن كىشىنىڭكى ئۆزىگە مانا يەتكۈزۈلىدۇ شۇ ئاللا تەرەپتىن. ئاشۇنداق مۇسىبەتچۇ يەتكۈزۈلگەن مۇسىبەتنىڭ ھەممىسى ئاللادىن كېلىدۇ. چۈنكى بىزنىڭكى ئىمانىمىزنى نېمە دەپ ئىمان ئېيتتۇق؟ ياخشىلىق ۋە يامانلىق ئاللانىڭكى تەقدىرىدىندۇر دەپ ئىمان ئېيتقان بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن بىر ئادەمگە مۇشۇنداق خاپىلىق يېتىپتۇ، مۇشۇنداق ئۇ يەر بۇ يەر ئاغرىيدىغان، كېسەل، مۇشۇنداق بىچارە، مۇشۇنداق ھالەت بوپتۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ۋەتىنىدە سۈرگۈن، ۋەتىنى يوق، مۇستەقىلچۇ ئەمەس، مۇستەملىكە. مۇشۇ ئارقىلىق ھەر خىل مۇشۇ دىننى دەپ قىيىنچىلىققا ئۇچراپتۇ. مانا مۇشۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇ ئادەمگە نېمە قىلغانلىق، ياخشىلىقنى ئىرادە قىلغانلىق. شۇنىڭ بىلەن بۇنىڭغا كەلگەن ئاشۇ مۇسىبەت، ئاشۇنداق ئاپەت، ئاشۇنداق قىيىنچىلىقلارنىڭ، ئاشۇنداق كېسەللەرنىڭ ھەممىسى مانا ئاللا تائالا تەرەپتىنچۇ كېلىدۇ. مانا ئاللا تەرەپتىن كەلگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ كىشىنى نېمە قىلغاندىن كېيىن، شۇ داۋاملىق ئۇ يېرىنى ئاغرىتىپ، بۇ يېرىنى ئاغرىتىپ، ۋەيران قىلىپ، ئاشۇنداق غەم، قايغۇ، ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنى گۇناھدىن نېمە قىلىدۇ؟ پاكىز دەيدۇ. گۇناھدىن پاكىز قىلىپ، بۇ ئاللانىڭكى ئۇ ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىلغانلىقى. ھەرگىز ئۇ يامانلىقچۇ ئەمەس. ئەمما ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان ئادەم كىشىگە نىسبەتەن ياخشى. ئەمما بۇ پاسىق، مۇناپىق، مەسىلەن، كاپىر، مانا بۇلارغا نىسبەتەن نېمە ئۇ؟ ئازاب. ئۇ نېمە ئۇ؟ ئازابلايدۇ. ئۇنىڭكى قىلغان ئىشىغا نىسبەتەن ئاللا مۇشۇ دۇنيادا نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنىڭغا ئازابلايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىزگە كەلگەن ھەر قانداق بىر خاپىلىق، مۇسىبەت، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە بىز ئاھ، ۋاي دېمەي. بۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن نېمە بۇ؟ تەقدىر. ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ، ئۇنىڭغا رەسمىي ئاللانىڭكى قىلغانلىقى ئىشىنىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭغا رەسمىي رازى بولۇپ، رەسمىي ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ ئۇنى بىلىپ، شۇ بويىچە مۇئامىلىچۇ قىلىش كېرەك. ئۇ چاغىمىزدا ۋايجان بۇ نېمە دېدى، ئىشنىڭكى ئۆزى دېگەندەك نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. چۈنكى ئاللا بىزگە شۇ كېسەلنى، شۇ خاپىلىقنى، شۇ قىيىنچىلىقنى، شۇ مۇسىبەتنى، شۇ ۋەيرانچىلىقنى، شۇ سۈرگۈنچىلىكنى بېرىش ئارقىلىق بىزنى نېمە قىلماقچى؟ بىر ياخشىلىقنى ئىرادە قىلماقچى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى داۋاملىق يالۋۇرىدۇ، داۋاملىق نېمە قىلىدۇ؟ شۇڭا ئاللا بۇ ئادەمنىڭ گۇناھىنى ھەممىنى ئەپۇ قىلىپ، پاكىز قىلىپ جەننەتكە شۇ ئەكىرىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە ۋە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا بۇ ئىككىيلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ما يصيب المسلم من نصب ولا وصب ولا هم ولا حزن ولا أذى ولا غم حتى الشوكة يشاكها إلا كفر الله بها من خطاياه. متفق عليه. مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا يەتمەيدۇ مۇسۇلمانغا، بىر مۇسۇلمانغا بىر نېمە خاپىلىق، بىر ئاغرىق، بىر خاپىلىق، يەنى مۇسىبەت يەتمەيدۇ، يا چارچاش دەيلى، نەسەب دېگەندىكى ئۆزى ئەسلى چارچاپ ھېرىش. مانا بۇنداق بىر نەرسە بىر مۇسۇلمانغا يەتمەيدۇ. ۋەلا ۋەسەبىن، يەنى ھېچقانداق بىر كېسەل، ئاغرىق، مانا مۇسۇلمانغا يەتمەيدۇ. ياكى ۋەلا يەتمەيدۇ مۇسۇلمانغا بىر نېمە غەم. ۋەلا قايغۇ. غەم دېگەنلىكنىڭكى ئۆزى، مېنىڭكى ئىشىم كەلگۈسىدە، يەنى ئۆتۈپ كەتتى، ئۆتۈپ كەتكەن ئىش قانداق بولۇپ كەتكەندۇ دەپ غەم قىلىش. ھەزەن دېگەن كەلگۈسىدىكى ئىشتا مېنىڭ ئىشىم قانداق بولا دەپ نېمە قىلىش، ئۇنىڭغا قايغۇرۇش. يەنى ئۇنىچۇ ئالدىن غەم قىلىش. ئاۋۇ، ھەممە دېگەن قايغۇرۇش، يەنى ئۆتۈپ كەتكەن ئىشقا. مانا مۇشۇنداق بىر مۇسۇلمانغا مۇشۇنداق بىر ئىش نېمە قىلمايدۇ، يەتمەيدۇ. ۋەلا ھېچقانداق بىر ئازار، يەنى كىچىككىنە بىر خاپىلىق، شۇنداق كىچىككىنە بىر ئاچچىقىنى كەلتۈرىدىغان، خاپا قىلىدىغان مۇنداق بىر ئىش. ۋە يەنە شۇنداق ھېچقانداق بىر نېمە ئۇ غەم. مانا ئۇنداق بىر مۇسۇلمانغا نېمە قىلمايدۇ، يەتمەيدۇ. ھەتتاكى بىر تىكەن دەيدۇ. شەۋكەت. ھەتتاكى بىر تىكەنكى، مانا، قادىلىنىدۇ، شۇ مۇئمىنغا شۇ تىكەننى قادالدۇرۇلىدۇ. يەنى يۇشاكۇ دېگەن، يەنى شەۋكەت، شاكە يەشۇكۇ دەيدۇ. بۇ تىكەن كىردى دېگەن گەپ. يۇشاكۇ دېگەن مەجھۇل. شۇ تىكەننىكى ئۆزى ئۇ مۇئمىنغا شۇ تىكەننى كىرگۈزۈلىدۇ. يا كىم كىرگۈزىدۇ؟ ئاللا. يەنى كىرگۈزىدۇ. ئاندا ئۇنىڭكى ھانىڭكى زىمىر شەۋكەت، ئانىڭكى تەھتىدىكى يۇشاكۇنىڭ تەھتى زىمىر ئۇ نېمە؟ مەپئۇل مۇئەننەس پائىل. ئاشۇ نېمىگە؟ مۇسۇلمانغا يانىدۇ. مانا ئاشۇ مۇسۇلمانغا يانىدىغان، يەنى ئاشۇ مۇسۇلمانغا مانا كىرىدىغان، مانا ھەتتاكى كىچىككىنە بىر يىڭنىدەك، تىكەندەك ئاشتاق بىر نەرسە بولسۇن، ئاشتاق بىر نەرسە يېتىدىكەن. مانا بۇنداق بىر مۇئمىن مۇسۇلمان يوق. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، ئاللا تائالا مانا شۇ يەتكەن ئاش خاپىلىق، ئاش ئىشلارنىڭكى سەۋەبى بىلەن مانا ئۇ ئادەمنىڭكى خاتالىقلىرىنىڭكى ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ مانا ئەپۇ قىلىپ، كاپپارەتچۇ، يوقچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ يەردە ئەمدى بىر مۇسۇلمانغا، بۇ مۇسۇلمان قانداق ئادەم؟ ئەمدى يەردە ئېلىپلام بار. بۇ يەردە ھېلىقى ئىسلام دىنىمىزدا رەسمىي مۇسۇلمان دەپ ئاتىلىۋاتقان ھېلىقى مۇسۇلمان دېمەكچى. ھەقىقىي مۇسۇلمان. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقىقىي مۇسۇلمان بولماي، يا ئۇشتاق خاپىلىقنى قىلىپ ئۇنداق قىلسا، ئۇ بىر ئازاب بولىدۇ. ئۇنىڭدىن چۈنكى سەن خاتا ئىشىڭدىن يان دېگەنلىك بولىدۇ. بۇ ئاگاھلاندۇرۇش. مانا مۇشۇنداق ھەر قانداق بىر خاپىلىق، ھەتتاكى بىر تىكەن، كىچىككىنە. شۇنىڭ بىلەن غەم قايغۇ دېدى، ئەنە. ھەر قانداق كىچىككىنە خاپا قىلىدىغان بىر نەرسە ئاشتاق يېتىپ قالىدىكەن، ئاللا تائالا مانا شۇ يەتكەنلىك سەۋەبىدىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭ خاتالىقىنى نېمە قىلىدۇ؟ ئەپۇچۇ قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەپۇ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن يوقچۇ قىلىدۇ. يەنى دېمەك، بۇنىڭكى ئاساسى نېمىسى نېمە؟ بىزنىڭكى ئاشۇ تەقدىر، مانا، ئاللادىندۇر دېگەن، يەنى ياخشىلىق ۋە يامانلىقتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئاللانىڭكى تەقدىرىدىن دېدۇق. ئاندا ئۇنىڭكى يامانلىقنىڭكى ئۆزى مانا يامانلىق دېگەن مۇشۇ تەرەپتە بولىدۇ. يەنى ئادەمنىڭكى ھەر تەرەپتىن ماددىي ۋە مەنىۋى تەرەپتىن بولغان نېمىلىك ئۇ؟ يامانلىق. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كەلمىگەن، ئۇنى ياخشى كۆرمەيدىغان نەرسە. غەم قىلىشنى ياخشى كۆرمەيدۇ، قانداق بوپتۇ دەپ. كىچىككىنە بىر ئازارنى ياخشى كۆرمەيدۇ، چارچاشنى ياخشى كۆرمەيدۇ. مۇشۇنداق كېسەل بولۇپ قېلىشنى، مۇشۇنداق غەم قىلىشنى، تىكەن كىرىپ كېتىشنى تارتىپ. مانا بۇ ئۇنىڭ چوڭ قاۋۇ. مۇشۇنداق سۈرگۈندە بولۇشنى، ئۆزىنىڭكى ئەسلى يۇرتىدا ياشىيالماسلىقنى دېگەندەك مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ بۇ خاپىلىق، مانا بۇ يامانلىق، بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭ تەقدىرىدىن بولدى. ئەمدى بۇ يەردە ئاللانىڭ تەقدىرى بولدى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، سىز مۇشۇنداقچۇ ئۆتۈپ كېتىڭ دېگەنلىكچۇ ئەمەس. شۇنىڭدەك بۇنىڭدىن چىقىشقا ئىبارەت بولغان بۇ ياخشىلىقمۇ يەنە ئاللانىڭ تەقدىرىكى. سىز بۇ ياخشىلىقنى، بۇ خاپىلىقتىن چىقىشنىڭكى يولىنى ياخشىلىققا ئايلاندۇرغان نەرسىمۇ ئاللانىڭ قولىدا. ئاندا بۇنى شۇ قىلىڭ دەيدۇ ئەمدى. يەنى بۇنداقنىڭ ئۆزىدە، يا ئاغرىپ قالساق، ئۇ غەم قىلساق، مۇشۇنداق شۈكۈر تۇرساق، ساۋاب بېرىدىكەن، شۈكۈر تۇرۇڭ دېگەنلىك ئەمەس. مانا مۇشۇنداق بولۇپ قېپتۇ. ئاللا مۇشۇنداق تەقدىر قىلىپ بەكىتىۋېتىپتۇ. بەكەتكەندىن كېيىن سىلەر ئەمدى بۇنىڭغا ھوي دەپ قىپتۇ، ئۇنداق قىلماي. مانا بۇ سەبرى قىلىش ئارقىلىق، رازى بولۇش ئارقىلىق شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنى ئۆزگەرتىشكە نېمە قىلىش كېرەك؟ ھەرىكەت قىلىش كېرەك. مېنى ئۆزگەرتىشكە ھەرىكەت قىلىشنىڭ ئۆزىمۇ بىر نېمە ئۇ؟ تەقدىر. مۇشتاق، يەنى مۇستەملىكە بولۇپ قاپتۇ، سۈرگۈن بولۇپ قاپتۇ، مۇشۇ خىتاي مۇشتاق بولۇپ قاپتۇ، ئانا ئاللانىڭ تەقدىرى ئىكەن دەپ چۈشۈپ تۇرۇڭ دېگەندەك ئەمەس ئۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى بەك تىترەپ يېتىپتۇ. ئەمدى بۇ يەردە يۇئەك، يۇكەئۇ دەيدۇ، ۋەكەئە، يەكەئۇ دېگەن گەپ. ئەسلى بۇ ئىشلىتىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭكى قائىدىسى بويىچە مەۋكۇ دەپ ئىشلىتىدىكەن. بۇنىڭكى، بۇنىڭ مەلۇمى يوق. بۇنىڭكى پەقەت مەجھۇل ئىشلىتىدىكەن. چۈنكى تىترىدى دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇردا تىترىدى، مۇشۇنداق قىزىپ، تىترەپ كەتتى دېگەن گەپ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۇ مەلۇم نېمە چىقسىمۇ، لېكىن ئەرەبلەردە ئۇنداق ئىشلىتىلمەيدىكەن. شۇ يۇكەئۇ دەپ مەجھۇل ئوقۇيمىز. ئاندىن كېيىن مەسسەستۇھۇ بىيەدى. ئۇنىڭدىن كېيىن شۇنداق قارىسا پەيغەمبەر قىزىپ، ئاشۇنداق ئوتتەك بولۇپ، ئاشۇنداق تىترەپ، ئاشۇنداق شۇ بولۇپ كېتىپتۇ. بولۇپ كەتكەندىن كېيىن مەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مېنىڭ قولۇم بىلەن سىلىدىم دەيدۇ. سىلاپ شۇنداق سىلاپ دېدىمكى، يا رەسۇلاللا، ئىننەكە لەتۇئەكۇ ۋەكەن شەدىدەن. ۋاي، سىلى دېگەن ناھايىتى قاتتىق قىزىپ، مېنى مۇشۇنداق قىلىپ كېتىپتىغۇ دېسەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا، شۇنداق بەك قىزىپ كەتتىم، بەك تىترەپ، مۇشۇنداق بولالماي ئوتتەك بولۇپ، مۇشۇنداقچۇ بولۇپ كەتتىم، دېدى. دەپ، ئاندىن شۇنداق بولۇپ كەتتىم دەپ، جەزمەن مەن مۇشۇنداق ناھايىتى قىزىپ، مۇشۇنداق تىترەپ، مۇشۇنداق قىلىمەن، قانداقكى سىلىنىڭ ئىچىڭلىدىن ئىككى ئادەم تىترىگەندەك. ئىككىنىڭ ئىچىدىن، يەنى نورمال مەندىن باشقا سىلىدىن بولغان ئىككى ئادەمنىڭكى تىترىشىنى بىرلەشتۈرسەك، شۇ بىرلەشتۈرۈشىمىزنىڭكى ھازىرقى مۇشۇ تىترىگەنگە ئوخشاشچۇ بولىدۇ. مېنىڭ بەك قاتتىق دېدى، دەيدۇ. دېگەندىن كېيىن مانا، ئابدۇللا مەسئۇد دەپتۇ. چۈنكى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئىدى؟ خادىمى ئىدى ئەمدى، خىزمەت قىلىپ بېرىدىغان. دېدىم مەن دەيدۇ. زالىكە، مانا ئاشۇنداق ئىككى ئادەمگە بولغان ئاشۇنداق قىزىقلىق سىلىگە بولۇشنىڭكى ئۆزى، چۈنكى سىل ئۈچۈن باردۇر ئىككى ئەجىر بار. ئىككى دانە ساۋاب بار، شۇڭا ئاللا مانا مۇشۇنداق ئېغىر، مۇشۇنداق ئىشنى قىلىۋاتىدىغۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەجەل، توغرا. دەپ، ئاندىن كېيىن دېدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا يوق، ھېچقانداق بىر مۇسۇلماندىكى ئۇنىڭغا مانا بىر ئازار يېتىدىغان، كېسەلدىن ئىبارەت بولغان بىر ئازار، مانا خاپىلىق يېتىدىغان بىر مۇسۇلمان يوق. پەس، ئانداق بىر نېمىسىدىن يوقكى، ئۇ كېسەلدىن باشقا ئىدى. يەنى كېسەلدىن باشقا بولغان، مەسىلەن، ئىقتىساد، مەسىلەن، ئائىلىدە سۈرگۈن قىلىش، مۇشۇنداق ۋەيران بولۇش دېگەندەك، مانا مۇشۇنداق بىر مۇسىبەت يېتىدىغان بىر مۇسۇلمان ئۈچۈن يوق. مەگەرلا بولۇپ قالسا، ئاللا تائالا مانا شۇ يەتكەن شۇ مۇسىبەت بىلەن شۇ ئادەمنىڭكى نېمىسىنى، خاتالىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى چۈشۈرىدۇ. ئۇنى چۈشۈرۈۋاتىدۇ. قانداقكى چۈشۈرۈۋاتىدۇ؟ دەرەخ ئۆزىنىڭكى نېمىسىنى، يوپۇرمىقىنى. مانا ئۆزىنىڭكى يوپۇرمىقىنى دەرەخ كۈز ۋاقتىنىڭكى ئۆزىدە شاماللارنىڭكى كېلىشى بىلەن نېمە قىلىۋاتىدۇ ئۇنى؟ مانا چۈشۈرۈۋاتىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا مانا ئاش يەتكەن ئاش خاپىلىق بىلەن مۇئمىنلارنىڭكى خاتالىقىنى ئەنە ئاشۇنداقچۇ چۈشۈرۈۋاتىدۇ. شۇڭا كەلگەن نېمە بۇ؟ خاپىلىق. يەنى ئۇ دۇنياغا بارغۇچىلىك ما دۇنيادا مانا ئاپئاق بوپ قالسۇن دەپ ئاللا مانا مۇئمىن مۇسۇلمانلارغا مۇشۇنداق مۇسىبەت نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان نېمە ئۇ ھەدىس. ئەمدى بۇ يەردە مانا ئاللا تائالا ھەر قانداق بىر ئادەمگە كېسەل، خاپىلىق ئاشتا يەتسە، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا ئەجىر بېرىدىكەن. بۇ ساۋابكەن. ئۇنداق بولغاندىكىن مەن ئاغرىپ قالدىم، ۋايجان، ۋاي نېمە ئىش دەپ ئۇنداق قىلىش، ئۇنىڭغا نارازى بولۇپ ئۇنداق ئۆكتە قوپۇشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئەمما يەنە بىر تەرەپتىن بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئاش ئاغرىق، ئاش خاپىلىقنى يوق قىلىشقا بىز ھەرىكەت قىلىمىز. بۇ چاغنىڭ ئۆزى داۋاملىق مۇشۇنداق تۇرۇڭ دېگەن ئەمەس. بۇ ئەقلەن ۋە نەقلەن، تەبىئەتەن بۇ توغرا ئەمەس. ھېچقانداق بىر ئادەم قوبۇل قىلمايدۇ. مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇمۇ ئاللانىڭ تەقدىرى بولۇپ، سىز بۇنىڭغا نېمە بولۇڭ؟ رازى بولۇڭ، ئۇنچىۋالاچۇ قىلىپ كەتمەڭ دېگەن گەپ. چۈنكى مانا بىر ئادەمنى خاپا قىلىش، بىر ئادەم تىكەن كىرىش، كېسەل بولۇش، غەم قىلىشتىن ئىبارەت بولغان بۇ شەيئى بولغاندىكىن، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلغان، ئۇ ياراتقان. ئانا بولغاندىكىن، بۇ قانداق قىپتۇ دەپ ئۇنى خاپا بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى تەقدىرىگە ئىنكار قىلىپ، ئۆكتە قوپقان بولىمىز. بۇ چۇ توغرىچۇ ئەمەس. بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئۇنى يوق قىلىشنىڭكى ئۆزىگە ھەرىكەت قىلماڭ دېمەكچى ئەمەس. ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا يوق قىلىشقا، خاپىلىقنى ياخشىلىققا، سۈرگۈننى مۇقىملىققا، ئاشۇنداق، مۇستەملىكىنى مۇستەقىللىققا ھەرىكەت قىلىشقا، ئاغرىپ قالغانلىقنىڭ ئاغرىقىنى ساقىيىشقا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ھەرىكەت قىلىمىز. بۇ نېمە؟ مانا دىنىمىزنىڭ بۇيرۇغان نەرسىچۇ بۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى بىر ياخشىلىق، بىر ئاغرىقكى شۇ كىشىنىڭكى ئۈستىدە قاتتىقراقتۇر. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ئەڭ قاتتىق بولغان بىر كىشىنى مەن نېمە قىلمىدىم، كۆرمىدىم. خاپىلىق ئاغرىقنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناھايىتى بەك نېمە قىلغان، يەتكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشقا مۇشۇنداق بىر خاپىلىقنى بۇ يەردە يەتكەنلىكىنى كۆرمىدىمكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يەتكەن ئاشۇ ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە يەتكەن خاپىلىق ئاجايىپ بەك چوڭ، بەك يەتكەن دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ يەردە چىقىدۇكى، بۇ خاپىلىقنىڭكى يېتىشنىڭكى ئۆزى يۇقىرىقىدەك ئىنسانلارنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىپ، ئۇ چاغنى پاكىزلەش بولماستىن، يەنە بىرسىگە ئاندىن كېيىن ياخشى ئادەم بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھى يوق، مۇشۇنداق ئادەم بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مۇشۇنداق خاپىلىق، مۇشۇنداق كېسەل ۋە ھاكازا ئىش بولۇپ قالسا، ئۇنىڭكى دەرىجىسىنى كۆتۈرىدىغان ئىش بولىدۇ. بۇ يەردە خاپىلىقنىڭ يېتىشىنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتتا گۇناھكار، ئۇنى گۇناھنى ئەپۇ قىلىش ئەمەس، دەرىجىسىنى كۆتۈرىدىغان ئىشمۇچۇ، مۇشۇنداقچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. ئۆلۈپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا مېنىڭكى مۇشۇ ھاقىن. ھاقىن دەيدۇ مۇشۇ يەردە ئۇستىخان. مانا مېنىڭ مۇشۇ مۈرەمدە دېمەكچى مۇشۇ يەردە. مېنىڭ مۈرەم ۋە مېنىڭكى ئىڭگىم. زاق، زەقەن دەيدۇ، ئىڭەك دەيدىغۇ مۇشۇ يەرنى. مانا مۇشۇ يەرنىڭكى ئارىلىقىدا، مېنىڭكى مۇشۇنىڭ ئارىلىقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا يېتىپ، يەنى يۆلىنىپ ئاشتاق، قۇچىقىمدا دېمەكچى. مانا مۇشۇ يەردە نېمە قىلىپ كەتكەن؟ مانا ئۆلۈپ كەتكەن ئىدى. مۇشۇ يەردە ئۆلۈپ كەتكەن ئىدى. يەنى باشقا رىۋايەتلەرمۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاخىرقى، مانا ھاياتىنىڭكى ئۆزىدە، مانا قالغان ئاياللاردىن نېمە قىلغان؟ رۇخسەت سورىغان. ماڭا مۇشۇنداق ئائىشەمنىڭ قېشىدا كېسەللىك ئەھۋالىمنى يازسام، ئۆتكەزسەم، مىسال، رۇخسەت بېرەمسىلەر دېگەن، ھەممىسى قوپۇپ، بىز رۇخسەت بېرىمىز، ئاشۇ يەردە يازسىلا دېگەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭكى ئاشۇ قۇچىقىدا، يەنى مۇشۇنداق يېتىپ تۇرۇپ، ئاشۇنداق جان ئۈزۈپتىكەن. شۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۆرمىدىم دەيدۇ، سەت كۆرمىدىم مەن دەيدۇ. مەن ئۆلۈكنىڭكى قاتتىق ئىكەنلىكىنى ھېچقانداق بىر كىشىگە مەڭگۈ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ناھايىتى قاتتىق مۇشۇنداق كېسەل بولدى، بەك ئاغرىدى. ئەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ئاشۇنداق تىترەپ، ئاشۇ ھېلىقى بەزگەك دېگەندەك ئاشۇنداق قىزىش ئەھۋال ناھايىتى ئېغىر بولدى. شۇنداق ئاشۇ ھوشىدىن بىر كەتتى، نەچچە قاتار كېتىپ، يەنە ھوشىغا كەلدى، سۇ چېچىڭلار دېدى، مۇشۇنداق بولدى. مانا مۇشۇ ئەھۋال بولغاندىن كېيىن، مەن ھېچقانداق بىر كىشىگە بۇ ئۆلۈمدىن ئىبارەت بولغان بۇ قاتتىقلىقنىڭكى ئۆزىنى سەت كۆرمەيدىغان بولۇپ قالدىم. ھە، سەت كۆرمەي، بۇ ئۆلۈمدىن ئىبارەت بولغان بۇ قاتتىق مۇسىبەتنىڭكى، سەكراتنىڭكى ئۆزى بۇ ئادەمنى ھېلىقى گۇناھدىن ئەپۇ قىلىش ئەمەس، يەنى ياخشى ئادەمگە بولۇپ، ئۇنىڭكى دەرىجىسىنى نېمە قىلىدىكەن؟ كۆتۈرىدىغان ئىشمۇچۇ بولىدىكەن. دېدى، دەيدۇ يەنى. دېمەكچى شۇ. يەنى ئۆلۈمنىڭكى قاتتىقلىقىنى سەت كۆرمەيدىغان بولۇپ قالدىم. نېمىشقا؟ يەنى بىر ئادەمگە داۋاملىق ئۆلۈم، يەنى ئىبارەت ئاشۇنداق خاپىلىق، ئاشۇنداق سەكراتلىق بولغان ناھايىتى قاتتىق ئىش كەلگەنسە، ئۇ چاغ ھەممە ئادەم سەت كۆرۈپ، نېمىشقا بۇنداق بۇ ئىش بولىدىغاندۇ دېسە، يەنە بىر تەرەپتىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەمنى ئاللا تائالا گۇناھدىن ئەپۇ قىلماقچى. پاكىز قىلماقچى دېگەندە، ھە، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ؟ ھە، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى دېمەك، بۇ خاپىلىقنىڭكى، بۇ سەكراتۇل مەۋتتىكى بولغان ئېچىنىشلىق ئەھۋالنىڭكى ھەممىسى پەقەت گۇناھنى ئەپۇ قىلىشتىن بولماستىن، يەنە دېگىنىمىزدەك، يەنە ئاشۇ ياخشى ئادەمنىڭكى مەرتىۋىسىنى كۆتۈرۈش ئۈچۈنچۇ، ساۋابىنى جىق قىلىش ئۈچۈنچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. كەب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ كەب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىننىڭكى مەسەلى. مۇئمىن بولغاننىڭكى، مۇئمىن بولغان بىر كىشىنىڭكى مانا دۇنيادا ياشىغان شەكلى شۇ دەيدۇ. نېمە ئوخشايدۇ دېسە، مانا بىر مايسىغا ئوخشاشتۇر. مايسا دېگەن قاۋۇ، مانا زىرائەتنىڭكى ئاشۇ رەسمىي زىرائەت بولۇپ بولۇشنىڭكى ئالدىدا ئەمدى يەردىن ئۈنۈپ چىققان نەرسە نېمە ئۇ؟ مايسا، يەنى خامە، خام، تېخى پىشمىغان نەرسە. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. مۇئمىن دېگەن، ئاي پىشمىغان، ھېلىقى ئەمدى ئۈنۈپ چىققان ئاشۇ مايسىلىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مۇئمىن دېگەن ما دۇنيادا. نېمىدىن؟ زىرائەتتىن بولغان خام، يەنى مايسىغا ئوخشايدۇكى. مانا نېمە قىلىدۇ؟ تۇپەييىئۇھۇر رىھۇ. ئۇ، مانا، ھېلىقى خام بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى ئاشۇ مايسىنىڭكى ئۆزىنى، مانا، شاماللار نېمە قىلىدۇ؟ مانا، قارىيدۇ. قارىپ، ئۇ شامال كەلگەن ۋاقىتتا ئايزىگە بىر قارايدۇ، مەزىگە بىر قارايدۇ، ئا تەرەپتىن مايسىغا قاراپ، مانا، قارىپ، مانا، ئاشتاقچۇ قىلىدۇ. مانا، مۇئمىن مۇشۇ مايسىغىچۇ ئوخشايدۇ. مانا، قانداق قىلىدۇ دېسە، مانا، يىقىتىدۇ. بۇ ھېلىقى شامال، مانا، ئاز نېمىنى، مايسىنى بىر قېتىم ۋە تۈزلەيدۇ، توغرا قىلىدۇ، تۈپتۈز قىلىدۇ. مانا، ئا شامال، ئاشۇ نېمىنى، مايسىنى يەنە بىر قېتىم نېمە قىلىدۇ؟ تۈپتۈز قىلىدۇ. يەنى مۇئمىننىڭ مەسىلى ما دۇنيادا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. مايسىغا. بىر قېتى ئېگىدۇ، يەنە بىر قېتى تۈز قىلىدۇ. مانا مۇشۇنىڭغىچۇ ئوخشايدۇ. ھەتتاكى كەلگەن شۇ مۇئمىنغا مۇئمىننىڭ ئەجىلى. ئەجىلى كەلگەن قەدەر مۇشۇنداق بولىدۇ. يەنى مايسىغا ئوخشايدۇكى، مانا خاپىلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال. مانا مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە ئاشۇ شامالغا ئوخشايدۇ. بۇ بىر كېلىدۇ. مانا مۇئمىن مايسىغا ئوخشىغان بىر ئېگىلىدۇ، ئايزا قىلىدۇ، مۇنداقچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداقچۇ ئۆتىدۇ مۇئمىننىڭكى ئەھۋالى. مۇناپىقنىڭ ئەھۋالىچۇ دېسە، مۇناپىقنىڭ مەسىلى شۇنىڭغا ئوخشايدۇكى، مانا ئەرز دېگەن بىر دەرەخكە ئوخشاشتۇركى، ئۇ نېمە قىلغۇچى ئىدى؟ مۇجزىيە. مانا مۇجزىيە دېگەن گەپ، يەنى ئەجزا يۇجزى ئىجزائەن دەيدۇ. بۇ يەنى مۇستەھكەم، چىڭ تۇرغانلىقنىڭكى ئۆزىنى مۇجزىيە، يەنى ئىجزا دەيدۇ. يەنى ئەرزدە بىر دەرەخ باركەن. يەنى بۇ نېمە؟ قارىغاي. ھازىرقى مانا شۇ لىۋاننىڭكى، ئاشۇ بايرىقىنىڭكى ئۈستىدىكى بولغان دەرەخنى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرز دەيدۇ. يەنى بۇ ناھايىتى قاتتىق، ھېچ ئېگىلمەيدىغان، مۇشتاقلا تۇرىدىغان، ھېچ بىر مەزە قىلمايدىغان، چىڭ. مۇشتاق ئېگىلمەيدىغان. بۇ نېمە؟ بەلكىم قارىغاي دېگىنىمىز شۇمىكەن ئەمدى. مانا شۇ ئەرز، يەنى قارىغاي دەيدۇ ئەمدى. ئاشۇ لۇبناننىڭكى، ئاشۇ بايرىقىنىڭكى شەكلى شۇكەن. شۇ ئاشۇنداق مۇستەھكەم تۇرىدىغان ئاشۇ قارىغاي دېگەن دەرەخكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدىكى، يەتمەيدۇ. مانا بۇ قارىغاي دېگەن دەرەخكە ھېچقانداق بىر نەرسە يەتمەيدۇ. ھەتتاكى بولىدۇ، يەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ قارىغايدىن ئىبارەت بولغان بۇ دەرەخنى يوق قىلىۋېتىش بىر قېتىملا بولىدۇ. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى مۇناپىق قاراپ باقساق قانداق قىلىدۇ؟ كاپىر مۇناپىق ئاغرىمايدۇ. ئاغرىمايدۇ، ئاغرىمايدۇ، بۇ نېمىشقا ئۆلمەيدىغاندۇ، نېمىشقا قىلمايدىغاندۇ دەپ ئاشۇنداق كېسەل بولمايدۇ دەيمىز. ئەمما بۇنىڭكى مەسىلە قارىغاي دەرەخكە ئوخشايدىكى، ھېچقانداق تۈپتۈز تۇرىدۇ. ئەمما ئۇنىڭغا ئاشۇ بوران، چاپقۇن، بىر ھالاكەت قىلىش ئىش بىراقلا كېلىدۇ، بىراقلا تۇتۇپ يوقلۇق قىلىۋاتىدۇ. يەنى كاپىرنىچۇ ئاشتاقچۇ قىلىدۇ مۇناپىقنى. مۇئمىنغىچۇ داۋاملىق مۇشۇنداق بىر ئاغرىپ، بىر خاپىلىق، بىر خۇشاللىق مۇشۇنداقچۇ بولۇپ ئۆتىدۇ دەيدۇ. يەنى بىزنىڭكى ھازىرقى ياشاش ئەھۋالىمىز، يەنى ھەقىقىي مۇئمىننىڭكى ياشاش ئەھۋالى مۇشۇنداق بولىدۇ. مۇئمىن بىر خاپا بولىدۇ، بىر نېمە بولىدۇ، خوش بولىدۇ. داۋاملىق خۇشال ھالەت ئۆتمەيدۇ. چۈنكى بۇ مۇئمىننىڭكى ئىمانىنىڭكى ئەسلى ۋۇجۇدىدا بولسا، مانا بۇ ماددىي تەرەپتىن، كېسەللىك تەرەپتىن ئاشتاق بولغاندەك، بۇنىڭكى روھىي تەرەپتىن ئاشتاق بولىدۇ. چۈنكى قاراپ باقسا، بىر گۇناھكار ئادەم كۆرگەن، ئۇ خاپا بولىدۇ. ئۇنى، يەنى دېمەك، مۇشۇ ئىش ھالەتتىچۇ ئۆتىدۇ دەيدۇ. يەنى ئۆلگۈچە مۇشتاقچۇ ئۆتىدۇ ھەقىقىي مۇئمىن. ئەمما ئۇنىڭكى ئەكسى بولغان مۇناپىق ئۇنداقچۇ ئاغرىمايدۇ. ئۇ غاپىل بولغاندىن كېيىن ھارام قاۋۇ، ھالال قاۋۇ تېخى ئۇ ھارام ئىشنى، خاتا ئىشنى قىلىش قوشۇپ كېتىدۇ ئۇلار. يەنى شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئاغرىمىغاندەك قىلىدۇ، ئاغرىمىغاندەك ئاخىرى بىراقلا تۇتۇپلا ئاندىن كېيىن بىراقلا يىغلاپ يوق قىلىۋاتىدۇ، ئۆلۈپ كېتىدۇ دەيدۇ. ئىنجىئان، مانا ئىنجىئاف دېگەن يۇلۇش. جەئاف دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يۇلۇۋەتتى دېگەن گەپ، يەنى قەلەئە مەنىسىدە. ئىنجىئاف دېگەن ئىنقىلا دېگەن مەنىدە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ. مۇئمىننىڭكى مەسىلى بىر زىرائەتكە ئوخشاشتۇر. زىرائىتىڭ تېرىيدىغان، يەنى ئوت-ياش، بۇغداي، شال، ئاپا دېگەن ئاشۇنداق نەرسىگە ئوخشايدىكى. مانا ھەمىشە بولىدۇ شامال، مانا قايرىيدۇ بۇ شامال ئۇ نېمىنى، زىرائەتنى. شامال چىقىپ داۋاملىق مۇشۇ پەس قىلىپ، بىردەم ئۆرە قىلىپ، بىردەم قىلىپ، مۇشۇنداق زىرائەتكە نېمە قىلىدۇ؟ ئېتىزلىق زىرائەتكە ئوخشايدۇ. ۋە يەنە مۇئمىن، مانا ھەمىشە بولىدۇ مۇئمىن، شۇ مۇئمىنغا بالا يېتىدۇ. يەنى داۋاملىق مۇئمىنغا نېمە يېتىپ تۇرىدۇ؟ مۇسىبەتچۇ يېتىپ تۇرىدۇ. كېسەل بولۇپ قالىدۇ، ئاغرىپ قالىدۇ، خاپىلىق قىلىدۇ، مۇشۇنداق ئىشچۇ يوق. زادى ھەقىقىي داغدا، ھەقىقىي مۇئمىنغا بۇ دۇنيادا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشچۇ ئوڭ كەلمەيدۇ. پۇل تاپسا تاپالمايدۇ. ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. خاپىلىقنىڭ ئۈستىگە خاپىلىققىچۇ بولىدۇ. بۇ ھەقىقىي مۇئمىننىڭكى نېمىسى بۇ؟ ئالاھىدىلىكى. بۇ يەردە بىر ئادەم بەك ھېلىقى ناھايىتى ياخشى بولۇپ كېتىپ، ئانداق بولۇپ كېتىشنىڭ ئۆزى، بۇنى قاراپ ما ئادەمنىڭكى ئۇنداق تۆۋەن بولۇپ قېلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى كاتتىلىقىنى يا ھۆرمىتىنى يا پەسلىكىنى ئىپادىلىمەيدۇ. مانا بۇ دۇنيانىڭ ئەسلى تەبىئىتى، چۈنكى دۇنيا بىر مۇئمىنغا نىسبەتەن نېمە بۇ؟ بىر دوزاخ، يەنى بىر خاپىلىق بولىدىغان جاي. ئۇنداق بولغاندىكىن داۋاملىق مۇئمىنغا نېمە يېتىدۇ؟ مۇسىبەت، بالايىئاپەت، مۇسىبەت، كېسەل، ھېلى خاپىلىق، ھېلى بۇلۇق، ئاشتاقچۇ يېتىدۇ. ئەمدى مۇناپىقنىڭ مەسىلى نېمىگە ئوخشايدۇ؟ ئەرز دېگەن، ھېلىقى ئايەتتە دېگەندەك، مانا قارىغاي دەرەخكە ئوخشاشتۇركى، مانا مىدىرلىمايدۇ بۇ دەيدۇ. شۈككىتە تۇر. شامال چىقسىمۇ ئاشۇنداق شۈككىتە تۇرىدىغان گەپ. ھەتتاكى مانا ئۇرۇلغاي نېمىنى، ئۇچۇ دەرەخنى. يەنى ھەتتاكى حەسەدە يەھسۇدۇ دېگەن ئەسلى نېمە قىلدى دېگەن گەپ. مانا ئاشۇ ھېلىقى بۇغداينى، قوناقنى مۇنداق ئۇدى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئۇرۇلغاي دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە كېسىلگەن. كەستى دېگەن گەپ نېمە بۇ؟ ئىستىئارە. ھەتتاكى مانا كېسىلىدۇ ئۇ دەرەخنى. كېسىلگەن قەدەر شۈككە تۇرىدۇ. كەسكەندىن كېيىن ئانا تۈپ يىلتىزى ھەممىنى يوقىتىپلا، ئانا بىراقلا يوقىلىچۇ قىلىۋېتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ مۇناپىق دەيدۇ. راست دېگەندەك، ما دۇنيادىكى ھازىر مۇشۇ ياشاۋاتقان پاسىق مۇناپىقلارغا قارىساق، گويا بۇلار ئاخىرى قالماي، ھەممە ئىش شۇنداق ئالدىغا بېسىپ، شۇنداق يوللاردا مېڭىپ، ماشىنىلىرى بار، نېمىسى تاراق-تۇرۇق مېڭىپ، ئاشۇنداق كېتىپ بارغان ئۈچۈن كۆرىمىز. ئەمما ھەقىقىي مۇئمىن، مانا ھەقىقىي مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭكى ئۆزى شۇنداق جاپا، مۇشەققەتتە، مانا مۇشۇنداق بولغان ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ ئىككى تەرەپتە بولغان ھېكمەت ئىشچۇ مانا مۇشۇ. ئۇنداق دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە سىز مۇئمىن مۇشۇنىڭغا رازى بولۇپ شۈك پېتىپ تۇرۇڭ دېگەنلىكچۇ ئەمەس. مانا تەقدىر ئىلاھىي، مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە سىز ئۇنىڭغىچۇ، ئۇنىڭغا نېمە بولۇڭ؟ رازى بولۇڭ. ئۇنىڭغا نېمىشقا ئۇنداق بولۇپ كەتتى، مەن مۇئمىن تۇرسام مۇنداق دېمەڭ. ئەمما ھەرىكەتنىچۇ سىز قىلىڭ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى بىزنىڭكى مۇشۇ دۇنيادىكى ياشاپ، مۇشۇ دۇنيادىكى ئاللا تائالا ياراتقان پۈتكۈل مەنپەئەتلىك ھەم تەييىبات، مانا ئايەت بارغۇ ئەمدى. شۇ تەييىباتتىن ئىبارەت بولغان راھەتلىنىش، مۇشۇنداق خۇشال بولۇش، مۇشۇنداق ھەر ئوبدان نەرسىنى مەنپەئەتلىنىش، ئۆينىڭ ئوبدىنىدا ئولتۇرۇش، ماشىنىنىڭ ئوبدىنىدا، نېمە قىلىش، مانا، ھايداش، مانا تېلېفوننىڭ ئوبدىنىنى ئىشلىتىش، مانا ماڭغان ۋاقتىڭ ئۇ يەر بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇنداق ناھايىتى راھەت، پاراغەتلىك، مۇشۇنداق قاتناش ۋاسىتە قوللىنىپ مېڭىش، مانا بۇ نېمە ئۇ تەييىب؟ ئەسلى بىز ئۈچۈن. بۇ مۇئمىنلار ئۈچۈن قىلىپ بەرگەن نەرسە بۇنى. ئەمدى تاسادىپىي مۇشۇنداق بولۇپ قالدى-دە، ئەمدى دۇنيا دېگەن تۈز بولمىغاندىكىن. ئۇنىڭ ئەكسى بولۇپ قالغان ۋاقتىمىزدا سىز ئۇ چاغدا ئۇنداقچۇ قىلماڭ دەيدۇ. ئەمما بىز يەنە نېمە قىلىشقا مۇكەللەپ؟ يەنە شۇنداق ياخشى، ناچار ئەھۋاللىرىمىزنىڭ ئۆزىنى، ئاغرىپ قالايلى، غەم قىلايلى، ئۇنى ناچار، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋال چۈشۈپ قالدى. ئۇ چاغدا بىز بۇنى ئۆزگەرتىپ، شۇ ئاللا تائالانىڭكى بىزگە ئاش قىلىپ بەرگەن ئاشۇ تەييىباتلارنى مانا ئېلىپ، ئۇنىڭدىن ھۇزۇر ئېلىنىشقا، ھۇزۇر ئېلىشقا بىزنىڭ ھەققىمىز. يەنى شۇنى قىلىشقا بىز مۇكەللەپ، ئاللا شۇنى قىلىڭلار دەيدۇ. مەن سىلى ئۈچۈن قىلىپ بەردىم دەيدۇ. بۇ نېمىدە بار؟ قۇرئانى كەرىمدە ئايەت بار ئەنە. للذين آمنوا خالصة يوم القيامة دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنە شۇنىڭدەك، هو الذي جعل لكم ما في الأرض جميعا. مانا مۇشۇ ئاسماندا، مۇشۇ زېمىندىكى بارلىق نەرسىنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىپ بەردىم دېدى. ئانداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدە بىز ھۇزۇرلىنىدىغان، پايدىلىنىدىغان ئۆينىڭ ئوبدىنىنى، كىيىمنىڭ ئوبدىنىنى تازا ئوبدان قولىمىزدا بولسا، ئۇ چاغدا كىبىرلىك قىلماي، ئىسراپلىق قىلماي، ئۇ چاغدا مەنمەنلىكنى كۆرسەتمەي، مانا ئۆزىگە بولغان ئاشۇ نېمەتنى، ئاللا بەرگەن نېمەتنى كۆرسىتىش ئارقىلىق بۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەت ئېلىپ، شۇنىڭكى ھەققىنى ئادا قىلىپ، زاكىتىنى بولسا بېرىپ، مانا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغ ئۆزىدىن نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مەسىلەن، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئابدۇراھمان ئەۋف دېگەن ئاشۇ ساھابىلەر شۇنداق كاتتا بايتتى يەنى. شۇنداق قىلىتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاپىرىپ، مۇئمىنغا بۇ ئىش لايىق ئەمەس دېمىگەن. ئەمدى مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىزنىڭ تونۇشىڭىز ئۈچۈن مۇشۇ ھالەتتە بولسۇن دېگەن گەپ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سائىب دېگەن بىر ئايالنىڭ قېشىغىچۇ يوقلاپچۇ كىردى. ئاغرىپ كەپتىكەن. كىرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما لەكى تۇزەپزەپىنە. نېمە بولدى سىز مىدىراپ، ئاشۇنداق، مۇشۇنداق، قىزىپ، قىزىپ، تىترەپ مۇشۇنداقچۇ قىلىسىز دەيدۇ ئەمدى. ما يەردە زەپزەپە يۇزەپزىپۇ، دەھرەجە يۇدەھرىجۇ دەھرەجەتەن، زەپزەپە يۇزەپزىپۇ زەپزەپەتەن. يۇزەپزىپۇ بولغاندىكىن تۇزەپزىپىنە بۇ نېمە ئۇ؟ مۇئەننەس. نېمە ئۈچۈن مۇنداق تىترەپ، مۇشۇنداق، مۇشۇنداق قىلىسىز؟ دېگەندىن كېيىن، مانا دېدى بۇ ئايال، ئەل ھۇمما، بەزگەك. يەنى بەزگەك دېگەن قانداق كېسەل؟ يەنى ئۇ رايوننىڭكى ئۆزىدە، يەنى ئىسسىقلىق ئېشىپ كېتىپ، شۇ ئىسسىقلىقنىڭكى ئۆزى ما بەدەنگە يەتمەي، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىسسىق ئۆتۈش ۋە ھاكازا بىلەن ئۇ بەدەندىكى يەنى يۆللۈك يېتىشمەي، ئۇ يۆللۈكنىڭ ئۆزى چىقىپ كېتىپ، چۈنكى ئاللا تائالا ما بەدەننىڭكى بەدەن بولۇش ساقلاشلىرى ئۈچۈن مانا مەلۇم دەرىجىدە بىر يۆللۈكتىن ئىبارەت بىر ئۆلچەم بېكىتىپ قويغان. ئەگەر ئۇ ئۆلچەم بولمىسا، ئۇ ئۆلچەمدىكى ئۆزى سۇ كېمىپ كەتسە، بەدەندىكى ئۇ ھېلىقى ھارارەت، مانا بىكار تۇرماي ھەرىكەت قىلىپ تۇرغان ھارارەت ئېشىپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە بەزگەك دەيدىغان بىر كېسەل ۋۇجۇدقا چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە دېدى بۇ ئايال؟ بۇ بەزگەك. لا بارەكەللاھۇ فىھا. ئاللا تائالا بۇ نېمىگە، بەزگەككە نېمە قىلمىسۇن؟ بەرىكەت بەرمىسۇن. ئۇنى شۇ يوق قىلىۋاتسۇن ئىلاھىم دېگەن گەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەسۇببىل ھۇمما. سىز بۇ بەزگەكنى تىللىماڭ. تىللىسىڭىز بولمايدۇ. چۈنكى بۇ بەزگەكتىن ئىبارەت بولغان بۇ كېسەل قانداق قىلىدۇ؟ مانا كەتكۈزۈۋاتىدۇ. مانا ئەزھەبە يۇزھىبۇ. تەزھەبۇ دەپ ئوقۇساق بولمايدۇ. زەھەبە دېگەن نېمە؟ پېئىل لازىم. بۇنى پېئىل مۇتەئەددى ئايلاندۇرۇش ئۈچۈن ئەپئەلە بابىغا يا پەئەلە بابىغا ئايلاندۇرىمىز. ياكى بولمايدۇ، ھۇرۇپ جەردىن بىرسى بولغان نەرسىنى ئەكېلىمىز. بۇ قائىدە. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردە تۇزھىبۇ دەپ ئوقۇيمىز. مانا كەتكۈزىدۇ. مانا بۇ بەزگەك بەنى ئادەمنىڭكى خاتالىقلىرىنى نېمە قىلىدۇ؟ كەتكۈزىدۇ. قانداقكى كەتكۈزۈۋاتىتى؟ مانا نېمە؟ كىر. يەنىكى تۈمىچىنىڭكى نېمىسى، يەنىكى، تۈمىنى، ئوتنى، مانا، قىزىتىمەن دەپ چار-شۇر تارتىدىغان يا قولدا مۇنداق قىلىپ پۈۋلەيدىغان نېمە بار؟ مانا، ماكىنىسى بار، نېمە دەيتتۇق ئۇيغۇرچىدا. مانا مۇشۇ كەتكۈزۈۋاتىدۇ، يەنىكى تۈمىنىڭكى نېمىسىنى، ئاشۇ، دىتىنى. تۈمىنىڭكى ناچار، تۈمىنى ئاغرىپ، نېمە ئۈچۈن، تۈمىچى تۈمىنى قىزىتىدۇ ئوت بىلەن؟ قىزىتىش سەۋەب ئۇ بىرسى يۇمشاق قىلىش، قانداق شۇنىڭ ئىگىلى دەپ، يەنە بىرسىگە ئاندىن كېيىن تۈمىدىن، تۈمىنىڭ ئىچىدە بىر تۈمى بولمىغان باشقا بىر ماددا بولسا، ماددا بولسا ئۇنى چىقىرىۋېتىش، ئۇنى تازىلاش. مانا شۇنىڭ ئۈچۈنچۇ ئاشۇ قىزىتىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن نېمە كېتىدۇ؟ ئاشۇ ھېلىقى تۈمىچىنىڭكى ھېلىقى دۇكىنى. يەنى پۈۋلەيدىغان، مۇنداق توۋلايدىغان يەنە بىرسى بىزنىڭ ۋەتەندە. ياكى بولمايدۇ، ھېلىقى ئەمما ئالتۇنچىنىڭكى، زەرگەرنىڭكى قولىدا مۇنداق، نېمە قىلىدىغان نەرسىنى كىر دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى تۈمىنى ئاشتاق، ھەممىنى چۈشۈپ ئاشتاق تاۋلاپ ئاشتاق قىلغاندەك. مانا بۇ بەزگەكتىن ئىبارەت بولغان بۇ كېسەل مۇئمىنلارغا يەتكەن بولسا، بۇ مۇئمىنلار تاۋلاپ، مانا مۇئمىنلارنىڭكى ۋۇجۇدىدىكى بولغان بۇ ئۆتكۈزۈپ قالغان خاتا، ھارام، مانا شۇنداق گۇناھ، مەسىيەتنىڭ ھەممىنى شۇ يوق قىلىۋاتىدۇ. بۇنداق تىللىماڭ، ئۇ نېمە ئۇ؟ مەنپەئەتسىز، پايدىلىق. دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. مانا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر بەندە كېسەل بولۇپ قالسا ياكى سەپەر قىلىپ قالسا، يېزىلىدۇ شۇ كېسەل ياكى سەپەر قىلغان ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىڭكى ئوخشىشىنىكى بېرىتى ئۇ مۇئمىن، مانا كېسەل بولغان ئادەم ئەمەل قىلتى مۇقىم سەي بولغان ھالەتتە. ئۇ ئادەم سەپەر قىلماسنىڭ ئالدىدا ئۆيدە قانداق ئەمەل قىلتى؟ مانا كېسەل بولۇشنىڭكى ئالدىدا ساغلام بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم قانداق ئەمەل قىلتى؟ شۇ ئەمەلنىكى ئەينىنى كېسەل بولۇپ قالغاندىن كېيىن، سەپەر قىلغاندىن كېيىنمۇ شۇنداقچۇ ئەينەن مۇكاپاتى، ساۋابى شۇ يېزىلىپ تۇرىدۇ. دېدى، دەيدۇ. بۇ نېمىگە باغلىقلىق؟ شۇ ئاغرىپ قېلىشتىن بۇرۇن بۇ ئادەم ياخشى ئىشنى شۇ قىلىدىغان ھالەتتە شۇ ئۆزىنىڭكى ساغلاملىق پايدا ئېلىپ، ئاشتاقچۇ قىلىش. داۋاملىق زىكىر تەسبىھ ئېيتىش، مانا ياخشى ئىشنى قىلىش، قولىدىن كېلىش، مەسچىت چىقىش، قۇرئان ئوقۇش ۋە ھاكازا ئىش. ئەمما ئاغرىپ كەپتۇ، بۇنى شۇ قىلالماپتۇ. ئاغرىپ قالغاندىن كېيىن، ئاشۇ ئاللا مېنى پېرىشتەنى بۇيرۇش ئارقىلىق، مېنى ئاشۇنىڭ ساۋابىنى شۇ بېرىڭلار دەيدۇ. سەپەر قىلغان ئادەممۇ يەنە شۇ مۇكاپاتنى شۇ ئالىدۇ ئەمدى. دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئاغرىپ قالغان ۋاقىت ئۆزىدە، ۋاي، مەن ياخشى ئىشنى قىلالمىدىم، ساۋابتىن مەھرۇم قالدىم دەيدىغان ئىش شۇ بولماسلىقى شۇ كېرەك. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ شۇ ئاغرىپ قېلىشتىن بۇرۇن، سەپەر قىلىشتىن بۇرۇن مېنىڭ ئىشنى داۋاملىق قىلىدىغان ئادەتكە ئايلاندۇرغان بولساق، ئاندىن كېيىن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈنچۇ ئۇ يەردە قىلماي، ئۇنىڭدىن كېيىن ئاغرىپ قالغان ۋاقىتتا ئاندىن مۇنداق ئاغرىپ قالدى، ۋاي مەن ئىش قىلدىم دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئۆلۈمگە يېقىنلىشىپ قالدىم، قورقۇپ، ئاندىن كېيىن تەۋبە قىلدىم دەپ ئۇنداق قىلسا، بۇ ئۇنىڭغا چوڭ كىرمەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تائۇن مانا ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ شېھىتلىكتۇر. تائۇن. تائۇن دېگەن نېمە؟ ئەسلى تەئەنە يەتئۇن تەئن دېگەن. يەنى ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى سانچىدى دېگەن گەپ. يەنى سانچىپ ئۇ ئادەمگە، يەنى تەگدى دېگەن گەپ. يەنى تەگدى دېگەن گەپ، تائۇن دېگەن مۇشۇنداق يۇقۇملۇق كېسەل. مانا ھازىرقى دەۋردىكىدەك، مانا خىتاينىڭكى ۋىرۇسى دېدۇق يا. مانا مۇشۇنداق يۇقۇملۇق كېسەلنىڭكى ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ تائۇن. ياكى ئۇنى نېمە دەيمىز؟ ۋابا دەيمىز. مانا ۋابا بىلەن تائۇن ئىككىسىنىڭكى ئۆزى ئاساس جەھەتتىن بىر. ئەمما بۇنىڭكى كېسەل دوختۇرلارنىڭكى ئاجىز سەۋەبىدىن بۇ نېمە قىلمايدۇ، ئۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئەمما بۇ يەردە ئومۇميۈزلۈك بىر ئوخشايدىغان نەرسە بار، بۇ يۇقۇملۇق. ئومۇميۈزلۈك ئاپەت. يەنى بىر ئادەم توختاپ قالماي، بىر قانچە ئادەمگە، بىر قانچە مىڭ ئادەمگە مۇشۇنداق ئۇنىڭدىن، بۇنىڭدىن، ماشۇنداق، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يۇقىدۇ. بۇ نېمە ئۇ؟ تائۇن. مانا مۇشۇ تائۇننىڭكى ئۆزى، يەنى بىر مۆمىن مۇسۇلمان مۇشۇنداق تائۇن بولۇپ قېپتۇ. تائۇن بولۇپ قېلىپ، بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ. يەنى شېھىت بولىدۇكى، شېھىتلىكنىڭكى نېمىسىنى، ئەجرىنى بېرىلىدۇ. ئىسلام دىنىمىزدا شېھىت بولۇش ئىككى. بىرسى ھەقىقىي شېھىت بولۇش. ئۇ ھەقىقىي شېھىت قىلىش قاۋۇ، مانا ئاللانىڭكى يولىدا رەسمىي ئۇ ئادەم قولىغا قورال ئېلىپ، مانا ئا تەرەپتە نېمە بار؟ كاپىر بار. كاپىرغا قارشى ئاشۇنداق ھەرىكەت قىپتۇ، مانا ئاشۇ ئىمامنىڭكى ۋاسىتىسى بىلەن. شۇ ئارقىلىق بۇ ئادەم رەسمىي ئۇرۇش مەيدانىدا ئۆلۈپ كېتىپتۇ. كاپىر بىلەن بولغان ئۇرۇش بۇ جىھاد بولىدۇ. بۇنىڭدا ئۆلگەن ئادەم شېھىت بولىدۇ. بۇ ئېنىق، بۇ. بۇ ئەمدى، بۇ ھەقىقىي نېمە ئۇ؟ شېھىت بولىدۇ. ئەمما بۇ پىتنە ئۇرۇش دەيدىغان بىر ئۇرۇش بار. مانا مۇشۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىنكى بولغان ئۇرۇشلارنىڭكى ئۆزى، مانا بۇ ئۇرۇشلارنىڭكى ئۆزى ھېچقانداق جىھاد دەپ قارالمىدى. ھازىرقى دەۋردىكى مۇشۇ، ئۇ يەردە ئۇرۇش، بۇ ئۇرۇش دېگەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بولۇۋاتقان ئۇرۇش شۇ. بۇ پىتنە ئۇرۇشى. بۇنىڭدا ئۆلگەن ئادەم شېھىت بولمايدۇ. بۇ پەقەت شېھىت بولىدىغان ئۆلچەم. مانا قاۋۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتىدا مانا 70 نەچچە قېتىم ئۇرۇش بولغان، شۇ ئۇرۇشتا مانا ئۆلۈپ كەتكەن ئادەمنى شېھىت دەپ بەكىتكەن. ئۇ ئۇرۇش قانداق بولغان ئۇرۇش؟ يەنە بىر تەرەپ كاپىر. ئۆزى مىللەت بىر بولسىمۇ، ئۇ ئەرەب مىللىتى بولسىمۇ، شۇ مەدىنىنىڭ ئەتراپىدا، نېمە قىلغان، ياشىغان، ئۆزىنىڭ تېرىسىغا ئوخشىغان، تىلىغا ئوخشىغان گەپ قىلسىمۇ، ئۇ ئېتىقادىي تەرەپتىن نېمە، كاپىر بولغاندىكىن، ئۇنىڭ قارشى قاراپ ماڭغان كىشىلەر مۇجاھىد ھەم غازى، ئۇنىڭدا ئۆلۈپ كەتكەنلەر نېمە دېدى؟ شېھىت دېدى. بۇ ئۆلچەم مۇشۇ. قاچانكى مۇشۇ ئۆلچەمگە چۈشسە، ئاندىن شېھىت بولىدۇ. ئۇ بىكار تۇرۇپ، بۇ شېھىتلىك مەرتىۋىسى بەك يۇقىرى بولغاندىكىن، نورمال مانداق ئايز-مايز ئۆلگەن ئادەم، ۋاي شېھىت بولدى دەپ شېھىت بولۇپ قالغان ئىش يوق. بۇ ئۆلچەم مۇشۇ. بىز ئەمدى، ئۇ ئادەم مۇشۇنداق دەۋاتسا، بەلكىم ئاللانىڭكى پەزلى كەڭرى، ئۇنى يەتكۈزۈشى مۇمكىن. ئەمما شېھىتنىڭكى رەسمىي ئۆلچەم مۇشۇ. بۇ ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ شېھىت بولغان بولىدۇ. ئەمەلىيەتتىمۇ شېھىت بولغان بولىدۇ. بۇنىڭغا ئاندىن كېيىن بۇ دۇنيادىكى ھۆكۈممۇ شۇنداقچۇ، شېھىتلىك دەرىجىسىگە نېمە قىلىمىز؟ ھۆكۈمچۇ قىلىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىمىزكى، مانا يۇمايمىز، نامازنىچۇ ئوقۇساق ئوقۇدۇق، ئوقۇمىساق ئوقۇمايمىز. بەزى مانا ئىختىلاپ بار ئەمدى. مانا مۇشۇنداقچۇ قىلىمىز. يەنە بىرسى نېمە؟ ھۆكۈمدە شېھىت. يەنى ئەمەلىيەت شېھىت ئەمەس، يەنى ئۇ ئادەم ئۇرۇشقا چىقىپ، يەنى كاپىرلارغا قارشى تۇرۇپ، مانا كۈرەش قىلىپ، مانا بىزنىڭكى ۋەتەندىكى قىلغان ئاشۇ ئۇرۇش، شۇ خىتاينىڭكى ھەر قانداق بىر نېمىسىدە ئۆلۈپ كېتىپتۇ، يا تۈرمىدە ئۆلۈپتۇ، ياكى ئوقتا ئۆلۈپتۇ، يا ئۇرۇپ ئۆلۈپتۇ، ئىشقىلىپ، مۇشۇلارنىڭكى ھەممىسى خىتاي بىزگە قىلىۋاتقان ئاشۇ ھۇجۇم، ئاشۇ باستۇرۇش، ئۆلتۈرۈشنىڭ ھەممىسى بۇ مۇسۇلمان دەپ قىلىۋاتىدۇ. مەن كاپىر، مەن ئاتېئىست دەپ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ يولدا بولغان، ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ شېھىت. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، شەكچۇ يوق. بۇنىڭدا شەك يوق. بۇنىڭغا يېتىش ئەڭ نېمە ئۇ؟ ئالىي نېمە ئۇ؟ نىشان. ئەڭ ئالىي مەقسىتىمىز. چۈنكى شېھىت بولغاندىن كېيىن بۇنىڭ ئاپىرىپ شېھىت دېگەن گەپنىڭ مەنىسى ھازىر دېگەن گەپ. يەنى بۇ ئادەمنىڭكى ئاشۇ جەننەتكە ئىشقا ھازىر بولدى، ھازىر بۇ ئادەم. پۈتۈن سوراق-پوراق دېگەن نەرسە بولمايلا ئۇتتۇرىدا كىرىپ كېتىدۇ دېگەن گەپ. بۇ نېمە؟ ئۇ ھەقىقىي شېھىت بولىدۇ. ئەمدى يەنە بىرسى ھۆكۈمدە شېھىت دەيمىز. ھۆكۈمدە شېھىت دېگەن نېمە؟ ئۇ ئىشنى قىلمايدۇ، ئەمما ئاللانىڭكى ئۆزىنىڭكى پەزلى بىلەن ئاشۇ شاھادەتنىڭكى شېھىت بولغان، ھەقىقىي شېھىت بولغان ئادەمنىڭ ئەجرىنى بېرىدۇ. شۇنىڭ قاتارىدا بىر ئادەم مۇشۇنداق ئومۇميۈزلۈك، مۇشۇنداق مۇشۇ يۇقۇملۇق كېسەلنىڭكى سەۋەبىدىن. ئۇ كېسەلنىڭ تۈرى ناھايىتى جىق. مەيلى ئۇ دەڭ، مەيلى بۇ دەڭ، مەيلى خىتاي ۋىرۇسى دەڭ، يا سارس دەڭ، ياكى بىر نەرسە دەڭ، مۇشۇنداق، ياكى ھەر خىل ئىسىم بىلەن دەڭ، مۇشۇنىڭدا بىر مۆمىن بولغان ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئاللا تائالا بۇنىڭغا قارىتا نېمە بېرىدۇ؟ ئۇنىڭغا مۇكاپاتچۇ، شېھىتلىك مۇكاپاتى بېرىدۇ. چۈنكى بۇ ئادەم بۇنىڭغا قارىتا، مانا، قانداق ناھايىتى جاپا تارتتى. جاپا تارتقاندىن كېيىن، بۇنىڭ سەۋەبىدىن شۇ جاپادىن پاكىز بولۇپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ گۇناھىدىن ئاللا بۇنىڭغا شۇ شاھىتلىق مەرتىۋىنى شۇ بەردى دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شېھىتلەر بەشتۇر. ئەمدى ما ھەدىستە، يەنى ھەقىقىي ۋە ھۆكۈم جەھەتتە بېرىلىدىغان شاھادەت ھەر ئىككىلىسى نېمە قىلدى؟ بۇ يەردە ئۆز ئىچىگە چۈشۈپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى مۆمىنلارنىڭ ئىچىدىن شېھىتلىك مەرتىۋىسىگە ئېرىشىدىغان ھەقىقىي شېھىت، يەنى شېھىت بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى بەش تۈرلۈكچە بولىدۇ دەيدۇ. بىرىنچىسى نېمە؟ مەتئۇن. يەنى نېمە ئۇ؟ مەتئۇن دېگەن يەنى تائۇن. يەنى مۇشۇنداق يۇقۇملۇق كېسەلنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ ئادەم يۇقۇپتۇ، شۇ ئارقىلىق ئۆلۈپ كېتىپتۇ. مانا ھازىر خىتاينىڭكى ۋىرۇسى، مەسىلەن، يۇقۇپتۇ دەيلى. مانا بۇ. ئىككىنچىسى مەبتۇن. بەتن دېگەن نېمە ئۇ؟ قورساق دېگەن گەپ. مەبتۇن قورساق قىلىنغۇچى دېگەن گەپ. يەنى قورساق ئاغرىش ئارقىلىق، ئىچ سۈرۈش ئارقىلىق، قورسىقى ئاغرىش، ئىچ سۈرۈش دېگەنلىدەك ئىچكى تەرەپتىن بىر ئەزانىڭكى ئاغرىش ئارقىلىق شۇ كېسەلدىن ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇمۇ شېھىتنىڭكى مەرتىۋىسىنى ئالىدۇ. يەنە بەزى ئالىملار دەيدۇ، مەپتۇن دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇ ھارام نەرسىنىڭكى ئۆزىنى شەك ۋە مەشكۇك، شۈبھە بولغان نەرسىنى ئۆزىنى ساقلاش، مانا يۈزىدىن بۇ ئادەم ئۆزىنىڭ قورسىقىنى نېمە قىپتۇ، ساقلاپتۇ، شۇ ئارقىلىق ئۆلۈپ كېتىپتۇ دېگەن گەپ دەپ، مۇشۇنداق دەپ مەنە ئېيتىدىكەن. ئۇمۇ بىر نېمە. يەنە بىرسى ئاندىن كېيىن غەرق، يەنى ئېقىپ كەتكۈچى. يەنى سۇدا چۈشۈپ بۇ ئادەم، بىر ئىش قىلىمەن، ھەرىكەت قىلىمەن دەپ سۇدا نېمە قىلىپ كېتىپتۇ، ئۆلۈپ كېتىپتۇ. غەرق بولۇپ. مانا بۇ ئادەممۇ شېھىتنىڭ مەرتىۋىسىگە ئېرىشىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن تۆتىنچىسى ساھىبۇل ھەدم. يەنى يىقىلىشنىڭكى ئىگىسى. يەنى تام ئۇ ئادەمنىڭ ئۈستىگە چۈشۈپ، تام بېسىۋېلىپ نېمە قىپتۇ، ئۇ ئادەمنى ئۆلۈپ كېتىپتۇ. بۇمۇ نېمە ئۇ؟ مەسىلەن، ھازىر جىق بولۇپ كەتتىغۇ ئەمدى. مەسىلەن، يەر تەۋرەيدىغان، يەرنى تەۋرىگەندىكى بىنا بېسىۋېلىپ، ئۆينى تەھدىت قىلىپ ئۆلۈپ كەتكەن ئادەم بولۇپ كەتتى، جىق بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى مەرتىۋىسى شېھىت بولىدۇ. بەشىنچىسى، مانا ھەقىقىي شېھىتكى ئۇ قاۋۇ ئاللانىڭكى يولىدا شېھىت بولغانلار. يەنى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مانا ھەقىقىي ئاشۇ شېھىتلىك قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان، جىھاد قىلىدىغان ئاشۇ يەرنى تېپىپ، كىشىلەرنى تېپىپ، ئاندىن كېيىن قىپتۇ، شۇ ئارقىلىق ئۆلۈپ كېتىپتۇ. مانا بۇ نېمە بولدى؟ بۇ ھەقىقىي شېھىت بولدى. بۇمۇ مانا شېھىت دەپ ھېسابلىنىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تائۇندىن سورىدىم. يەنى يۇقۇملۇق كېسەلدىن ئىبارەت بولغان ۋابا كېسەلدىن نېمە قىلدىم؟ سورىدىم. بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ يا رەسۇلۇللا؟ بۇ يۇقۇملۇق كېسەل، بۇ ۋابا كېسەل، بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ دېسەم، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا خەۋەر بەردىكى، سوراپ، قانداق جاۋاب بېرىپ، شۇنداق دەپكى، جەزمەن بۇ ۋابا كېسەل، يەنى يۇقۇملۇق، يەنى تائۇن كېسەلنىڭ ئۆزى بىر ئازابتۇركى، بۇنى ئاللا تائالا ئۆزى خالىغان كىشىگە نېمە قىلىدۇ؟ ئەۋەتىدۇ. ۋە جەزمەن ئاللا تائالا بۇ يۇقۇملۇق كېسەلنى ئاللا مۇئمىنلارغا نېمە قىلىدۇ؟ رەھمەت قىلىدۇ. رەھمەت. چۈنكى، يەنى ئاش كېسەل بىلەن ئۆلۈپ كەتسە شېھىت بولىدۇ. گۇناھىسىنى ئەپۇ قىلىدۇ. بۇ ئەمەس، ھېچقانداق بىر كىشى مانا ۋەقە بولىدۇ، مانا تائۇن، يۇقۇملۇق كېسەل. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ ئۆزىنىڭ شەھەردە سەبرى قىلىپ، مانا ئاشۇ تائۇننىڭكى ئۆزى ئەگەر ئۇ ئادەم يۇقۇپ قالسا، ئۇنىڭ كەلگەن ئازاب ئوقۇبەت، ئاشۇنداق ئاغرىق، ئاشۇنداق ئاللادىن ساۋابنى كۈتۈپ، مانا ئۇ ئادەم شەھەردە ئاشۇ چىداپ ئاشۇنداق تۇرىدۇ. مانا بىلىدۇكى بۇ ئادەم شۇنىڭكى جەزمەن بۇ يۇقۇملۇق كېسەل يەتمەيدۇ، پەقەت يەتمەيدۇ ئۇنىڭغا، پەقەت ئاللا تائالا مانا شۇ ئادەم كۈتكەن نەرسە يېتىدۇ. ئاللا نېمىنى پۈتسە، ئەگەر ماڭا ئاشۇ ئەزەلدە بۇ ئادەم تائۇن كېسىلىدە، يەنى يۇقۇملۇق كېسەلنىڭ ئۆزىدە ئۆلۈپ كېتىدۇ دەپ، مانا مۇشۇنداق، ئۆلۈپ كېتىپ پۈتكەن بولسا مۇشۇنداق بولىدۇ، بولمىسا بولمايدۇ دېگەنلىكىنى بۇ ئادەم رەسمىي بىلىپ ئىشىنىپ، بۇ ئادەم ئاشۇ تائۇن بولغان، ئاشۇ يۇقۇملۇق كېسەل بولغان يەرنىڭ ئۆزى ھېچقانداق چىقىپ كەتمەي، ئاشۇ سەبرى قىلىپ، ئاشۇ ئېچىنىش، ھەر قانداق قىيىنچىلىق ئەھۋال، مەيلى قورساق ئاچ قېلىش دېگەندەك، ئاشۇنداق قىلغان بولسا، مانا مۇنداق بىر كىشى يوق، ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ كىشىگە مانا شېھىتنىڭكى ئەجرىنىڭكى ئوخشىشى بولىدۇ. شېھىتنىڭكى ئەجرىسى يەنى كاتتا، ناھايىتى بەك. مېنى ئاللا تائالا ھەقىقىي شېھىت قانداق ساۋاب بەرگەن بولسا، بۇ كىشىگىمۇ مېنى شۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ، مېنى ساۋابچۇ بېرىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يۇقۇملۇق كېسەلدىن ئىبارەت بولغان، يۇقۇملۇق كېسەل ناھايىتى جىققان، ھە؟ مانا ھەر يەردە چىقىپ تۇرۇۋاتىدۇ ھازىر. ئۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا مەلۇم بىر جايغا يەتسە، يەنە بىر يەرگە يەم قىلمايتتى. ھازىر دۇنيا كىچىكلەپ، ھازىر دۇنيانىڭ ھەر بىر دۆلەت، ھەر بىر رايوننىڭ ئۆزى ھازىر بۇرۇنقى دەۋرلەردە بىر مەھەللىسى ئوخشاش بولۇپ قالدى. شۇ بىر يەردە بولغان كېسەلنىڭ ئۆزى ھەممە يەرگە يېيىلىپ كەتتى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا قەيەردە بىر كىشىگە مۇشۇنداق كېسەل قىلىشنى مانا ئىرادە قىلىپ قالسا، شۇ جەرياندا مۆمىنلارغا يۇقۇپ ئاشتاققان بولسا، بۇ نېمە، ئۇ رەھمەت، بۇ شېھىداتنىڭكى نېمىسى كېلىدۇ، شاھادەتنىڭكى دەرىجىسى ئېرىشىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئۇ يەردىن ئۇ ئادەمنىڭ ئېرىشىشنىڭكى ئۆزى، مانا شۇ يەتكەن يەر جاينىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا نېمىنى پۈتكەن بولسا شۇ بولدى، مانا شۇ تۇراي دەپ ئۇ يەردىن چىقىپ كەتمەي، قېچىپ كەتمەي، شۇ پېتىمچۇ تۇرۇپتۇ. چىقىپ كەتمەسلىك كېرەك. ئەمما ئۇ ئادەم ئۇ يەردىن چىقىپ كەتسە نېمە بولىدۇ؟ ئۇ ئادەم ئاللانىڭ تەقدىرىگە ئىشەنمىگەن بولىدۇ. ئىشەنمىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ؟ ئا يەردىن چىقىپ كەتكەندىن كېيىن، ۋاي مەن چىقىپ كەتتىم، شۇڭا مەن قۇتۇلۇپ قالدىم دەيدۇ. گويا ئا چىقىپ كەتكەننىڭ ئۆزى قۇتۇلۇپ قېلىشنى ئا ئۆزىنىڭكى ئاللادىن ئەمەس، باشقا نەرسە كۆرۈپ قالىدۇ. ئەگەر ئۇ ئادەم يەنە ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ يەردە مەن چىقمىغان بولسام ئۆلمەيتتىم دەيدۇ. يەنە مۇشۇنداق ئىش شۇ بولىدۇ. شۇڭا بۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇسامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تائۇن، ۋابا كېسەل، يەنى يۇقۇملۇق، يەنى ئومۇميۈزلۈك نېمە قىلىدىغان، يەنى تارقايدىغان، مانا يۇقۇملۇق كېسەلنىڭكى ئۆزى بىر پاسكىنا بىر نەرسىدۇر. ئۇ ياخشى نەرسىچۇ ئەمەس. پاسكىنا نەرسىدۇركى، يەنى ئەسلىدە بۇ يوق دېگەن گەپ. ئەسلىكى مۇشۇ پاسكىنا نەرسە. دۇركى، مانا ئىبرىلدى بۇنى بەنى ئىسرائىلدىن بولغان بىر گۇرۇپ ئىنسانلارغا ئاللا شۇ چاغدا ئەۋەتكەن. بەنى ئىسرائىلنىڭ ئىچىدە ئاشۇنداق قالايمىقان چىقىپ، ئاشۇنداق ئاللانىڭ بۇيرۇقىغا ئەمەل قىلماي، پەيغەمبەرلەرنى ئۆلتۈرۈپ، مانا ئانى قىلسا ياق دەپ مۇنى قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا شۇ بەنى ئىسرائىلنىڭ ئىچىدىكى مەلۇم ئىنسانلارنى مانا ئازابلاش ئۈچۈن ئەۋەتكەن. ئاللا تەرىپىدىن ئەۋەتكەن نېمە بولدى بۇ؟ پاسكىنا بىر نەرسە ئىدى بۇ يۇقۇملۇق كېسەل دەيدۇ. ياكى بولمايدۇ، سېنىڭكى ئالدىڭدا بولغان بىر كىشىگە مانا ئەۋەتكەن نېمە بۇ؟ پاسكىنا بىر كېسەل. پاسكىنا بىر نەرسە بۇ يۇقۇملۇق كېسەل. قاچانكى سىلەر ئاڭلىساڭلار، شۇ يۇقۇملۇق كېسەلنى بىر زېمىندا بوپتۇ، ۋاي پالان زېمىندا بوپتۇ دەپ ئاڭلىساڭلار، سىلەر ئۇ زېمىننىڭكى ئۆزىگە نېمە قىلماڭلار، ئۇ يەرگە قەدەم بېسىپچۇ كەلمەڭلار. قانداق دەي، مەن باتۇر، مېنىڭ كۈچۈم بىلەن نېمە، مەن دېگەن ئۇ يۇقمايدۇ ماڭا، دەپ ئۆزۈڭگە ئىشىنىپ، ئۇنداق ئۇ يەرگىچۇ بارماڭلار. بۇ نېمە ئۇ؟ قالاپ تۇرۇپ، ئەمدى يۇقۇملۇق كېسەل دېگەن گەپنىڭ ئۆزى ھەممە ئادەم يۇقىدۇ دېگەن گەپ. ئۇ يەردە ئەمدى بېرىپ ئۇ ئادەم ئۇ يەردە ئۆزىنى چوڭ تۇتۇپ، ۋاي مەن بارىمەن دېگەننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ قاراپ تۇرۇپ ئۆزىنى ئۆلۈمگە ئىتقانلىق بولىدۇ. ئۆزىنى ئۆلتۈرگەنلىك بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش، ھالاك قىلىش قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ۋەلا تۇلقۇ بىئەيدىكۇم ئىلە تەھلۇكەتى دېگەن نېمە بار؟ ئايەت بار. ۋە قاچانكى بۇ تائۇن، بۇ ۋابا، يەنى يۇقۇملۇق كېسەل بىر زېمىندا بوپتۇ. ۋاھالۇكى سىلەر ئۇ زېمىندا ئىكەنسىلەر. تۇرۇۋاتقان يېرىڭدا بوپتۇ-دە، بولغاندىكىن سىلەر ئۇنىڭدىن نېمە قىلماڭلار، ئۇ يەردىن چىقىپ كەتمەڭلار. مانا بۇ يۇقۇملۇق كېسەلدىن قورقۇپ، ماڭىمۇ يۇقۇپ قالىدۇ پىرارىن، ماڭىمۇ يۇقۇپ قالىدۇ، ۋوي دەپ ئۇ يەردىن قېچىپچۇ، ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەن. مانا ھازىرقى مانا دۇنيادىكى مۇشۇ خىتاي ۋىرۇسىدىن ئىبارەت بۇ ۋىرۇس مانا مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ھازىر دۇنيادىكى دۆلەتلەرنىڭ ھەر بىرسىنىڭ ئالغان تەدبىرلىرى مانا مۇشۇ ھەدىسكە بولۇۋاتىدۇ. قانداق بولىدۇ؟ ئايان مايان بارغۇزمايۋاتىدۇ، ھەتتا ئۆيگە، ئۆيدىن سىرتقا چىقارتقۇزمىدى. يەنە ئۇ دۆلەتتە، ما دۆلەت پۈتۈن قاتناشنى، ئايروپىلان يوللىرى ئېتىۋەتتى، نەچچە دۆلەتلەر. يەنە نەچچە شەھەرلەر ئارا قاتنايدىغان ئاپتوبۇسنىڭ يوللىرىنى ھەممىنى ئېتىۋەتتى. نېمە ئۈچۈن؟ ما يەردىكى ئاياغ بولمىسا، ئاياغ ما يەرگە بولمىسا. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل ئالدى دەپ بولغان گەپ. بۇنى كىم ئۇقتۇردى؟ بۇ مۆجىزىنى بىلدۈرىدۇ. بۇ ئەمدى بىز ئاشتاق قىلساق، ئۇ چاغدا بىز دىنىي تەرەپتىن ئاللاغا بويسۇنغان بولسا، ئىبادەت ھەم ساۋاب بولىدۇ. مانا بۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەمدى بۇنىڭدا بىر ھېكايە باركەن. شۇڭا بۇ ھېكايىدە ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوشۇن باشلاپ شام تەرەپكە ماڭماقچى ئىكەن. شام تەرەپكە مېڭىپ، ئۇ سەرەمۇ بىر يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇنىڭ بىلەن بۇ شام تەرەپتىكى ئۆزىنىڭكى ئەۋەتكەن ئەسكەرنىڭ قوماندانلىرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئالدىغا چىقىدىكەن. شۇ قاتاردا ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باركەن. شۇنىڭ بىلەن ئۇ يەرگە كېلىپ بۇلار ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كۆرۈشۈپ، ۋاي مۇشۇنداق شامدا مۇشۇنداق بىر ۋابا، يۇقۇملۇق كېسەل ئوۋۇپ كەتتى، پەيدا بولۇپ قالدى دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۇلار، ۋاي كىرمىسىلە دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئادىتىدە شۇنىڭ بىلەن بۇ ساھابىنىڭ كاتتىلىرىنى قىچىرىڭلار دەيدىكەن. كاتتىلىرىنى قىچىرىپ، مۇھاجىرنىڭ چوڭلىرىنى دەيدىكەن، ئۇنىڭدىكى ئەنسارنى دەيدىكەن، ئۇنىڭدىكى خاسلىرىنى دەپ قىچىرىپ، ھەممىسى دېگۈدەك، ئاندىن كېيىن قانداق قىلىدىكەن؟ ۋاي، ئۇ بىز نېمە قىلىپ، ئىرادە قىلىپ، بىز ئەنە چىققاندىن كېيىن ماڭىلى دەيدىكەن. شۇ قاتاردا ئاندىن كېيىن شۇ ساھابىنىڭكى ئىچىدىكى ئەڭ مويسىپەت كاتتىلىرىنى، چوڭلىرىنى قىچىرىڭلار دەپ، ئۇنى مەسلىھەت قىلىدىكەن. ئۇنى مەسلىھەت قىلغاندىن كېيىن، ئەمدى ئۇنى مەسلىھەت بېرىدىكەنكى، بۇ قاراپ تۇرۇپ ئايەگە يۇقۇم كېسەل بوپتۇ. يۇقۇم كېسەل بولغاندىن كېيىن بىز ئۇ يەرگە بارساق بولمايدۇ، ئۆزىمىز ھالاك قىلغانلىق بولىدۇ. ئاندىن يېنىپ كېتىدۇ. يېنىپ كېتىپ باشقا ۋاقىتتا كېلىدۇ دەيدىكەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمدى كېتىمىز، بارمايمىز، مەدىنىگە كېتىمىز دەپ يېنىپ كېتىمىز دەيدىكەن. دېگەندىن كېيىن بۇ چاغدا ئۇبەيدە جارراھ، ئابدۇللا ئۇبەيدە جارراھ، بۇ رەزىياللاھۇ تائالا دەيدىكەنكى، سەن يا ئۆمەر، مۇشۇ يۇقۇم كېسەلدىن قورقۇپ ئاندىن بارمايمىز دەۋاتامسەن؟ دېگەن ۋاقتىمىزدا بىز ئۇنداق قىلمىدۇق. بىز تەقدىردىن قېچىپ يەنە بىر تەقدىرگە ماڭدۇق دېگەن. يەنى بۇ يۇقۇم كېسەلنىڭكى ئۆزى ئاللانىڭ تەقدىرى بىلەن بولدى. ما بىزنىڭكى ما يەردىن كەلمەي، ئۇ كېتىشىمىزنىڭ ئۆزىمۇ ئاللانىڭ تەقدىرى بولدى. بۇ تەقدىر بۇ. بۇ تەقدىر بولدى. بۇ خاتا ئىش قىلمىدۇق. بىز سەۋەبنى قىلدۇق. دەپ مۇشۇنداق دېگەن بىر ھېكايە بار. يەنى دېمەك، ئۇ تەقدىرگە زىتچۇ ئەمەس. يەنى دېمەك، تەقدىرنى ئۆزى چۈشەنمىگەن ئادەم مۇشۇنداق خاتا چۈشىنىپ قالىدۇ. بۇ ناھايىتى نازۇك مەسىلە. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. دەيدۇ ئاللا تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، قاچانكى مەن ئېلىپ كەتسەم مەن، مېنىڭ بەندەمدىن، مېنىڭ بەندەمنىڭكى ئىككى سۆيۈملۈك ئەزاسىنى. ئەڭ ياخشى كۆرىدىگەن ئىككى سۆيۈملۈك ئەزاسى بار. ئۇنى ئېلىپ كەتسەم، ئۇنى ئېلىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئېلىپ كەتكەنلىك بىنائەن نېمە قىلسا، سەبرى قىلسا، مەن تېگىشتۈرىمەن شۇ ئادەمگە، شۇ ئىككى كۆزنىڭكى باراۋىرىگە جەننەتنى تېگىشتۈرۈپچۇ بېرىمەن. مەن مانى ئېلىۋالدىم، ئەڭ ياخشى كۆرگەن ئىككى كۆزۈڭنى. ئانداق بولغاندا بۇنىڭ قارشىلىقىدا مەن جەننەتنى بېرىمەن، دەپ مەن ئۇ ئادەمگە جەننەتكىچۇ ئەكىرىمەن، دېدى، دەيدۇ. يەنى ئىرادە قىلىدۇ. يەنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، يەنى ھەبىبەتەيھى دېگەن گەپتىن ئەينەيھى دېگەن گەپ. يەنى ئىككى كۆزى. چۈنكى ئىنساننىڭكى ئەزانىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغان ئەزانىڭ قاتارىدا ئىككى كۆز. چۈنكى كۆز بولغان ۋاقتىدا قالغان ئەزالار ساق بولسىمۇ، كۆز كۆرمىسە بىر نەرسە تولۇقچۇ قىلالمايدۇ. ئانداق بولغاندىكىن، يەنى ئاللا تائالا بىر ئادەمنى ئاشۇنداق كۆز كۆرمەس قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ چوڭ بىر نېمە ئۇ، ئىنئام ئۇ ئادەمگە. شۇڭا مۇشۇ تارىختىن بۇيان ئۆتكەن چوڭ ئالىملار، چوڭ ساھابىنىڭ كاتتىلىرى، جىقلىرى قارا بولۇپ كەتتى ئاخىرىدا. مەسىلەن، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق كۆز كۆرمەس بولۇپ كەتتىكەن. ئۇنىڭدىن باشقا ئايشە، ئايشە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇنداق باركەن، بۇ مەن بىر ئاڭلىمىغان بىر گەپكەن. شۇ ئايشەممۇ ئۆزىنىڭكى ئاخىرىنىڭكى، ئۆمرىنىڭكى ئاخىرىدا ئاشۇنداق بولۇپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا جىق ئالىملار مۇشۇ ئاخىرىدا مۇشۇنداق نېمە بولۇپ قالغان، كۆز كۆرمەي، ئاشۇ ئۆلۈپ كەتكەن، قارا بولۇپ قېلىپ ئۆلۈپ كەتكەن مۇشۇ ئالىملار بولۇپ كەتكەن. چۈنكى بۇ نېمەتكەن بۇ. ھەممە ئادەمگە بولمايدىغان. ئەمدى بۇ كىم بولسا، يەنى ھەقىقىي تەقۋا، مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشى بولسا مۇشۇنداق بولىدۇ. ئەمما پاسىق، ئۇ كاپىر، مەسىلەن، مۇناپىققا بۇچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بىر قانچە يىل بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ كۆرۈپ تۇرۇپ، ئاندىن كۆزى كۆرمەس بولۇپ قالسا بەك ئېغىر كېلىدۇ. بۇنى سەبرى قىلماق تەس، شۇڭا سەبرى قىلسا دېگەن گەپ شۇ. مېنىڭ ئۆزۈم نېمە قىلىپ قالدى دەپ، ئاشۇ يەردە ئۆتى قوپۇپ، ئاخىرى ئاپىرىپ بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەم دىندىن چىقىرىۋاتىدۇ ئاندىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.